أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الوتر. بۇ ۋىتىر نامىزىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ. مانا ۋىتىر دېگەن، ۋىتىر ھەم ئەل ۋەترە دەيدۇ، ۋىتىر دەيدۇ. بۇ يەنى بىر تال دېگەن گەپ، يەنى يەككە يېگانە تاغ دېگەن گەپ بۇ. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا جۈپ تاغ دەيمىزغۇ ئەمدى. تاغ دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن ۋىتىرنىڭكى مەنىسى پەرد. مەنىسى بىلەن نېمە ئۇ؟ بىر ئەمدى. ئەمدى ۋىتىر نامازنىڭكى ئۆزى بىر ئايرىم بىر ناماز. ھازىر ئەمدى ۋىتىر نامازنىڭكى ئوتتۇرىسىدا، مۇشۇ ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا بولغان ئوخشىمايدىغان كۆز قاراش، بۇنىڭكى رەكەت سانى بىر. يەنى قانچە رەكەت ئوقۇش بۇ ئەۋزەل. ئىككىنچىسى، ۋىتىر نامازنىڭكى ھۆكمى سۈننەتمۇ، ۋاجىپمۇ دېگەنلىكنىڭكى ئوتتۇرىسىدا، مانا مۇشۇ تۆۋەندە ئوقۇلىدىغان، مانا ھەدىسكە ئاساسەن نېمە بار؟ ئۆلىمالىرىمىزنىڭكى ئوخشىمىغان كۆز قارىشىچۇ بار. ئەمدى ۋىتىرنىڭكى ئۆزى تاغ بولغاندىكىن، بىرما يەككە يېگانە تاغ بولىدۇ. ئۈچمۇ بولىدۇ، بەشمۇ بولىدۇ، يەتتىمۇ بولىدۇ ئەمدى. يەنى تاغ ساننىڭكى ھەممىسى، مانا ئۇ نېمە ئۇ؟ ئۇ ۋىتىر، يەنى بولىدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن، مۇشۇ بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتىكىلەر ۋىتىر نامىزى دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ئۈچ رەكەت ئوقۇيمىز، ئوقۇپ، ئىككى رەكەتنى ئوقۇپ، ئۇنى ئەتتەھىياتنى ئوقۇپ، سالام بەرمەستىنلا، ئۈچىنچى رەكەتكە ئوقۇپ، ئاندىن كېيىن ئەڭ ئاخىرىدا مانا سالام بېرىمىز. بۇنىڭ بىلەن مانا ئۈچ رەكەت، يەنى ۋىتىر، مانا مۇشۇنداق بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بەزى ئۆلىمالار ۋىتىر دېگەن گەپنىڭكى ئۆزى مانا بىر رەكەت بولىدۇ. يەنى بىر رەكەت بولىدۇ دېگەن گەپ، يەنى ئىككى رەكەتنى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ بىر سالام بېرىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە قوپۇپ، بىر رەكەتنى ئايرىم، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئوقۇلىدۇ دەيدۇ. يەنە بەزىلەر مانا بەش رەكەت دەيدۇ، بەزىلەر يەتتە رەكەت دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا كۆز قارايدۇ. ئەمدى بۇنداق كۆز قاراشلىقى ئۆزى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان، مۇشۇ تۆۋەندە ئوقۇلماقچى بولغان ھەدىسكە ئاساسەن مۇشۇنداقچۇ كۆزچۇ قارايدۇ ئەمدى. يەنە بىرسى ۋىتىرنىڭكى ھۆكمى. يەنى ۋىتىرنىڭكى ئۆزى ۋاجىپ نامازمۇ ياكى سۈننەت نامازمۇ؟ ئەمدى ۋاجىپ دېگەنلىكنىڭكى ئۆزىدىن بۇ پەرزدىن سەل نېمە ئۇ؟ بىر دەرىجىچۇ تۆۋەن. بىر دەرىجە تۆۋەن بولغاندىكىن، چۈنكى پەرز بولغان ئەھكاملارنى ئۇ ئادەم بىلىپ، ئوقۇپ، چۈشىنىپ، ئۇنىڭغا ئىنكار قىلسا، تانسا، ئۇ چاغ ئۆزى دىندىن چىقىدۇ. ئەمما ۋىتىر نامىزىنىڭكى ئۆزىگە، بۇ ۋاجىپ ئەمەل بولغاندىكىن ئۇ پەرز. مانا ئۇنىڭكى ھۆكمى، مانا قۇرئانى كەرىمدە رەسمىي دەلىل بىلەن ئىسپاتلىنىدۇ. ھېچقانداق بىر دەلىل قەتئىي دېيىلىدۇ. ئانداق بولغاندىكىن، مۇشۇنىڭ بىلەن سابىت بولغاندا ئۇ پەرز بولىدۇ، ئۇنىڭغا ئىنكار قىلىپ، بىلىپ، ئوقۇپ، چۈشىنىپ، رەسمىي ئىچىدىن ئۇنىڭغا ئاللانىڭ ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ ئىنكار قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر كاپىر. ئەمما ۋىتىرنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم مۇشۇنداق ۋاجىپ ئىكەن ئوقۇپ تۇرۇپ ئۇ نېمە قىلسا، ئۇنى ئىسلام دىنىمىزدا ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا كاپىر، يەنى دىندىن چىقىپ كەتتى دېگۈدىچۇ بولمايدۇ. چۈنكى بۇنىڭكى ھۆكمى مانا نېمىدە سابىت بولغان دەيمىز؟ ھەدىس. ھەدىسنىڭكى ئۆزىدە سابىت بولۇشى دەلىل زاننىي. مانا دەلىل زاننىي بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ ۋۇجۇبنى بىلدۈرىدۇ دەيمىز. ئانداق بولغاندىكىن، مانا سالات ۋىتىرنىڭكى ئۆزى، مانا ئىمام ئەزەم، پەقەت ئىمام ئەزەمنىڭكى ئۆزى، مانا نېمە دەيدۇ بۇنى؟ ۋاجىپ دەيدۇ. ۋاجىپ دېگەن بولغاندىكىن، مانا ئىمام ئەزەمنىڭكى ئەڭ ئاخىرقى سۆزى مۇشۇ ۋىتىر نامىزىنىڭكى ئۆزىنى مانا نېمە دەپ توختىغان؟ ۋاجىپ دەپ توختىغان دەيدۇ. ئەمما ئىمام ئەزەمدىن باشقا، ئىمام ئەبى يۈسۈپ، ئىمام مۇھەممەد ۋە ئۇنىڭدىن باشقا ئىمام شافىي، ئىمام ئەھمەد قاتارلىق ئالىملىرىمىز مانا بۇنى سۈننەت دەپچۇ قارايدۇ. چۈنكى بۇلارنىڭكى سابىت بولۇشى نېمە بىلەن سابىت بولغان؟ مانا سۈننەت، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دېگەن ۋە قىلغان ئىشلىرى بىلەن شۇ سابىت بولغان دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇنداق ئوخشىماسلىق بىلەن نېمە قىلىدىغان گەپ؟ مانا مۇشۇنداق ئوخشىمايدىغان، مۇشۇنداق ھۆكۈمچۇ، كۆز قاراشچۇ بار. يەنە بىرسى ئاندىن كېيىن ۋىتىر نامازىنىڭكى ۋاقتى. ۋىتىر نامازىنىڭكى ۋاقتى مۇتلەقا خۇپتەننى ئوقۇپ بولغاندىن كېيىن مانا بولىدۇ. خۇپتەننىڭ ۋاقتى كىرىدۇ، ئەمما خۇپتەننىڭكى ئالدىدا ئوقۇشقا بولمايدۇ. خۇپتەن ئوقۇپ بولغاندىن كېيىن تاڭ ئاتقۇچىلىك بولغان ئارىلىق، مانا ۋىتىر نامىزىنىڭكى نېمىسى ئۇ ۋاقتىچۇ بولىدۇ ئەمدى. بىرىنچى پەسىل. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى بۇ ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سالاتۇل لەيل، كېچىدە ئوقۇلىدىغان ناماز مەسنا مەسنادۇر. يەنى ئىككى ئىككىدۇر. دەيدۇ ئەمدى. ئەمدى سالاتۇل لەيلى، سالاتۇل لەيلى دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ يەردىكى ئىزاپەتنى ھەممىمىز بىلىمىز. ئىزاپەتى نېمە؟ لەپزىي. ئۇ ھېلىقى سالات دېگەن مەسدەر بولغاندىكىن، مانا لەيلىگە ئىزاپە قىلىندى. بۇ، مانا بۇ ھېلىقى پى مەنىسىدە بولغان. يەنى كېچىدە، يەنى ئىزاپەتى لەپزىينىڭكى پى مەنىسى بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن، مانا كېچىدىنكى نامىزى ياكى بولمىسا مەنەۋى دېسەك، ئىزاپەتى مەنەۋىنىڭكى ئۆزى مانا ئۈچ مەنىنىڭكى بىرسى بىلەن بولدى، يەنە بىرسى قاۋۇ پى. پى بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە سالاتۇن پىل لەيلى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن كېچىدە ئوقۇلىدىغان ناماز. ئەمدى يەنە بىر رىۋايەتتە كېچىدە ۋە كۈندۈزدە ئوقۇلىدىغان دەپ باشقا رىۋايەتلەردىچۇ باركەن. ئانداق بولغاندىكىن، مانا كېچە-كۈندۈز ئوقۇلىدىغان نامازنىڭكى ئۆزى مەسنا، مەسنا. يەنى ئىككى، ئىككى. يەنى بۇ يەردە مەسنا دېگەنلىكنىڭ ئۆزى ھەممىمىزگە مەلۇم. يا بۇ ئىسنەين، ئىسنەيندىن نېمە ئۇ تەھرا قىلىنغان مەنى چىقىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئىككىنچى مەسنا ئۇنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ تەكرارى، يەنى تەكىت بولغان بولىدۇ. ئەمدى مەسنانىڭكى ئۆزى ھەممىمىزگە مەلۇم، مانا غەيرىي مۇنسەرىپ. بىرسى نېمە؟ ئۇدۇل، يەنە بىرسى نېمە؟ ۋەسپىيەت. ھەم شۇنىڭدەك، شۇڭا مەسنەن دېمەيمىز، بۇنىڭدا مەسنا دەيمىز. چۈنكى مەسنا دېيىشىمىز غەيرىي مۇنسەرىپتە نېمە يوق؟ تەنۋىن يوق. تەنۋىن يوق بولغاندىن كېيىن شۇڭا بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى مەسنا دەيمىز. ئەگەر بۇ غەيرىي مۇنسەرىپ بولماي تارتىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مەسنەن دەيتتۇق. چۈنكى ئىسىم مۇئرەبنىڭكى ئۆزى نېمە ئوقۇلىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئېلىپلام بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئۇ ھېلىقى تەنۋىن يوق. ئېلىپلام بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە تەنۋىنچۇ بار. بۇ ئىسىم مۇئرەبنىڭكى نېمىسى بۇ؟ بىر بەلگىسى. مانا ئالامەتۇھۇ دېگەن ئاشۇنداق ئوقۇدۇق، ئەنە ئىسىمنىڭكى بىر بەلگىسى تەنۋىن كىرىش دەپ بۇ مۇئرەب بولغان ئىسىمنىڭكى ئۆزى. ئانداق بولغاندىكىن مۇسەننا، يەنى مەسنانىڭكى ئۆزى، يەنى بىرسى ئۇدۇل دېدۇق، يەنى مەنى تەرەپتىن ئاشۇ ئىسنەين، ئىسنەيندىن چىقتى. بۇ نېمە ئۇ؟ مانا مەسنا، يەنى ئىككى، ئىككى، لەپزى بىر بولغان بىلەن مەنىسى ئىككى. يەنە بىرسى ۋەسپىيەت، يەنى بىر نەرسىنىڭكى ئىككى ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان نېمە ئۇ؟ سۈپەت. مانا بۇ ئېتىبارى بىلەن نېمە بولغان بولىدۇ؟ بۇ غەيرىي مۇنسەرىپچۇ بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن، مانا بۇ ھەدىسكە ئاساسەن، مانا بۇ ھەدىسكە ئاساسەن ئۆلىمالىرىمىزنىڭكى، مانا كۆپىنچىسى كېچىدە ئوقۇلغان ناماز، مەيلى ئۇ تەھەججۇد بولسۇن، مەيلى باشقا نەپلى ناماز بولسۇن، مانا بۇنى ئىككى رەكەت ئوقۇش ئەڭ ئەپزەل دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە تۆت رەكەت ئوقۇش. يەنى كۈندۈز ئوقۇش. كۈندۈز ئوقۇش كەلگەن ۋاقتىمىزدا باشقا رىۋايەتكە، يەنى سالاتۇل لەيلى ۋە ناھارى دېگەن بار. بۇنىڭغا ئاساسەن بەزى ئۆلىمالىرىمىز كېچە-كۈندۈزدە مۇشۇنداق ئوقۇغان نەپزىنىڭكى، ئوقۇلغان نەپلى نامازنىڭكى ئەڭ ياخشىسى ئىككى رەكەت ئوقۇش. ئىككىدىن، ئىككىدىن ئوقۇپ، مۇشۇنداق ئوقۇش ئەڭ ئەپزەل دەيدۇ. يەنە بەزىلەر مانا تۆت رەكەت ئوقۇش، يەنى كۈندۈزنىڭكى ئۆزىدىكى تۆت رەكەت، كېچىدە ئىككى رەكەت. مەسىلەن، ئىمام ئەزەمدەك. مانا ئالىملىرىمىز مۇنداق دەپچۇ قارايدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، قاچانكى سىلىنىڭ بىرىڭلار مانا قورقسا تاڭ ئېتىشتىن. يەنى تاڭ ئېتىشتىن قورقۇپتۇ. يا ئۇ ئادەم ھېلىقى ئۇخلاپ قېپتۇ دەيدۇ. ئۇخلاپ قېپ، ۋاي، تاڭ ئېتىپ قالغۇدەك، ئىشتىك ئوقۇمىسام بولمايدۇ دېگەندەك ئىشتا ئىش بوپتۇ. ياكى ئۇ ئادەم بالدۇر قوپۇپ، مانا شۇ تەھەججۇد نامازىنى جىق ئوقۇپ كېتىپ، ئوقۇپ، ئاندىن كېيىن، ۋاي، تاڭ ئېتىپ قالغۇدەك دەپ مۇشۇنداق ئەھۋاللار يۈز بەرگەن بولسا نامازنىڭ ئىچىدە، مانا قىلسۇن، ئوقۇسۇن، بۇ ئادەم بىر رەكەتنىچۇ ئوقۇسۇن. بىر رەكەتنى ئوقۇغاندىن كېيىن تۇتىرۇ. ئەۋتەرە يۇتىرۇ ئىتار دەيدۇ بۇ ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن. مانا بىر رەكەتنى ئوقۇسۇنكى، مانا ۋىتىر قىلىدۇ بۇ بىر رەكەت، شۇ ئادەم ئۈچۈن ئانداق بىر نېمەسىنىكى جەزمەن ئوقۇپ بولىدۇ ئۇ ئادەم. يەنى بۇرۇن قوپۇپ ئوقۇپ قالغان نەرسىنىڭكى ھەممىسىنى بۇ كېيىن ئوقۇغان، ۋاي تاڭ ئېتىپ كېتەمدىكى دەپ ئاخىرىدا ئوقۇغان ئاش بىر رەكەتنىڭكى ئۆزى، مانا ئۇ قالغان نامىزى نېمە قىلىدۇ؟ ۋىتىر ھالەتكە ئايلاندۇرىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە تاڭ ئېتىشتىن قورقۇپ كەتسە، بىر رەكەت ئوقۇسۇن دېگەنلىكنىڭكى ئۆزىدە، يا ئۈچ رەكەتنى ئوقۇپ، يەنى تۆت رەكەت ئوقۇماقچى ئىكەن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە دەرھال كېسىپ، مانا بىر رەكەتنى ئوقۇماي، ئۈچ رەكەت، يەنى بىر رەكەتنى كېسىپ توختاپلا، ئۇنىڭدىن كېيىن نامازنىڭكى ئۆزىنى مەن ئۈچ قىلىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە بىر رەكەت بولىدۇ، ۋىتىر قىلىمەن دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئوقۇپ بولغان ئىككى رەكەت ۋە ئۇنىڭدىن باشقا نامازنىڭكى ئۆزىنى نېمە قىلىمىز دەيدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ۋىتىر ناماز بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنى ئۇ كېسىپ دېگەن گەپ. ياكى بولمايدۇ، ئىككى رەكەتنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئايرىم دېگەنلىك ھەم بۇنىڭغىمۇ ئېھتىمالى بار. ھەم تۆت رەكەتنى ئوقۇماقچى ئىكەن ئۇ ئادەمنىڭكى ئۆزى. ئۇ چاغنىڭ ئۆزىدە تۆت رەكەتنى ئوقۇماقچى بولۇپ، ئۈچ رەكەتنى ئوقۇغان ھامان توختىتىپ نامازنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاخىرقى بىر رەكەت ۋىتىر بولىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ شۇ تاماملىنىدۇ دېمەكچى ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە بۇنىڭدا يەنە ۋىتىرنىڭكى نامىزىنىڭكى ئۈچ رەكەت بولىدۇ دېگەنلىك بۇ يەردىچۇ نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋىتىر ناماز مانا بىر رەكەتتۇر، ناماز كېچىنىڭكى ئاخىرىدىن. يەنى كېچىنىڭكى ئاخىرىدا ئوقۇلىدىغان نېمە ئۇ؟ بىر رەكەت دېدى. ئەمدى بۇ يەردە ئەل ۋىترۇ رەكەتۇن مىن ئاخىرىل لەيلى. ئەمدى بۇ يەردە مىن ئاخىرىل لەيلى دېيىشنىڭكى ئۆزى، چۈنكى بۇ ۋىتىر نامازنىڭكى ئوقۇشنىڭكى ئەڭ ئەۋزەل ۋاقتى شۇ خۇپتەندىن ئوقۇپ بولغاندىن كېيىن، مانا نېمە بولىدۇ؟ كېچىنىڭكى ئەڭ ئاخىرىدا بولىدۇ. كېچىنىڭكى ئەڭ ئاخىرى تاڭ ئېتىپ كېتەي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇش، مانا ئەڭ نېمە ئۇ؟ ئەۋزەل ۋاقىت. ئەمما خۇپتەن ئوقۇپ ئوقۇساقمۇچۇ بولىدۇ ئەمدى. مانا تۆۋەندە كېلىدۇ ئۇ ھەدىس. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن ۋىتىر دېگەن بىر رەكەت بولىدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، يەنى ئايرىم بىر رەكەت دېگەنلىك ئەمەس. يەنى تەكبىر تەھلىلنى ئايرىم قىلىش دېگەنلىك ئەمەس. يەنى ئىككى رەكەت بىلەن قوشۇلۇپ بىر رەكەت بولىدۇ. ياكى بەش رەكەتنى ئوقۇماقچى بولسىڭىز، ئۇ چاغدا تۆت رەكەتنى قوشۇپ بىر رەكەت بولىدۇ دېگەن گەپچۇ بولىدۇ. ئەمدى بىزدىكى ھەنىپىي مەزھەپتە نېمە ئۈچۈن بىر رەكەت بولمايدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىنغان مۇشۇنداق بىر ھەدىس بار. يەنى بۇتەيرا، يەنى يەككە يېگەن ئايرىم بىر رەكەتلىك نامازچۇ ئىسلام دىنىمىزدا يوق دېگەن بىر ھەدىسچۇ بار. بۇنىڭغا ئاساسەن، شۇڭا بۇ بىزنىڭكى نېمىمىزدە، نېمە دەيمىز ئۇنى، سالات ۋىتىرنىڭكى ئۆزىنى مانا ئۈچ رەكەت، يەنى ئىككى رەكەت ئوقۇيمىز. ئىككى رەكەت ئوقۇپ، ئۇ چاغدا سالام بەرمەي، ئەتتەھىيات ئوقۇپ بولغاندىن كېيىن قوپۇپ، ئاندىن كېيىن بىر رەكەتنى ئوقۇيمىز. بۇنىڭ بىلەن ۋىتىرچۇ بولىدۇ دەيمىز ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھ نېمە قىلدى؟ ئۇنى رىۋايەتچۇ قىلدى. ئەمدى مۇشۇ ۋىتىر نامازنىڭكى مانا ۋاجىپ سۈننەت ئىكەنلىكىنىڭكى ئۆزىدە، ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا ناھايىتى جىق كېيىنكى دەۋرنىڭكى ئۆزىدە شۇنداق يەنى ئوخشىمىغان ئاشۇنداق دەلىل ئىسپاتلارنى نېمە قىلىدۇ؟ كەلتۈرىدۇ. يەنى ھەر ئۆلىما، يەنى ئۆزىنىڭكى ئاشۇ كۆز قارىشىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن، مانا ھەدىستە، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان ھەدىس ناھايىتى بۇ توغرىلىق جىق بولغاندىكىن، مانا ھەممىسىگە ئاساسەن ھەدىسنى شۇ كەلتۈرۈپ مۇشۇنداقچۇ ئوخشىمايدۇ ئەمدى. يەنە ئايشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دەيدۇ ئايشە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ناماز ئوقۇيتتى، كېچىدىن 13 رەكەتچۇ ناماز ئوقۇيتتى. يۇتىرۇ مىن زالىكە بىخەمسىن. يەنى ۋىتىر قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ 13 رەكەتنىڭكى ئىچىدىن بەشنى ۋىتىر ناماز قىلاتتى. يەنى دېمەك، تۆت رەكەتنى ئوقۇۋېتىپ، تۆت رەكەتنى ئوقۇۋېتىپ، ئاندىن كېيىن بىر رەكەتنى ئايرىم نېمە قىلاتتى؟ مانا ئاشۇ ئەتتەھىياتنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئايرىم ئوقۇيتتى، شۇنىڭ بىلەن بەش رەكەت ۋىتىر ناماز بولدى. چۈنكى بۇ تاڭ. يەنى ئولتۇرمايتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھېچقانداق بىر شەيئىدە، پەقەتلا مانا ئۇنىڭكى ئاخىرىدا نېمە قىلاتتى؟ ئولتۇرتتى. دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا بۇ ھېلىقى شۇ ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا مانا تۆت رەكەت ئوقۇش، يا ئىككى رەكەت ئوقۇش، يا سەككىز رەكەتكىچىلىك ئوقۇشچۇ بولىدۇ. مۇنداق دەپچۇ قارايدۇ. ئەمدى تۆت رەكەت ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى رەكەت ئوقۇۋېتىپ، مانا تەشەھھۇد ئوقۇمايلا، ئولتۇرمايلا، ئاشۇ، يەنە شۇ ئىككىنچى سەجدىدىن كېيىن، ئىككىنچى رەكەتنىڭكى ئۆزىنى تەشەھھۇد ئولتۇرمايلا، ئۈچىنچى رەكەت ئوقۇپ ئوقۇيدىغان مۇنداق بىر نېمە ئۇ ھالەت. مانا مۇنداق ئوقۇساقمۇچۇ، ئۇچۇ بولىدۇ ئەمدى. يەنە بەزىلىرىمىز، مانا، بەزى ئۆلىمالار بەش رەكەت دېگىنىچۇ، مانا شۇ. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ۋىتىر دېگەن بەش رەكەت بولىدۇ دەيدۇ. مەسىلەن، سۇپيان سەۋرى رەھىمەھۇللاھمۇ شۇ ئادەمنىڭكى كۆز قارىشىچە. سەئد ئىبن ھىشام رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ سەئد، ماڭدىم مەن ئائىشەمنىڭ قېشىغىچۇ نېمە قىلدىم؟ ماڭدىم. ئەمدى ئىنتەلەقتۇ دېگەن، يەنە راۋان بولۇپ، يەنە مۇنداق راھەت ماڭدىم دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن ئائىشەمنىڭ قېشىغىچۇ باردىم. بېرىپ دېدىمكى، يا ئۇممەل مۇئمىنىن، ئەنبىئىنى ئەن خۇلقى رەسۇلىللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ھەي پەيغەمبەرنىڭ ئانىسى، ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەخلاقىدىن خەۋەر بەرسىلە. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەخلاقى قانداقتى؟ دېدىم، دەيدۇ. دېسەم، ئائىشەم دېدىكى، ئەلەستە تەقرەئۇل قۇرئانە؟ سەن قۇرئاننى ئوقۇمىغانمۇ؟ دېگەندىن كېيىن دېدىم مەن، ۋاي راست، مەن قۇرئاننى مەن شۇنداق ئوقۇپ مۇشۇنداقچۇ قىلغانتىم دېسەم، دېدى ئائىشەم، چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەخلاقى بولغان ئىدى، بۇ ئەخلاق قۇرئان بولغان ئىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەخلاقى ئەينەن قۇرئان. قۇرئاندا ئەخلاق توغرۇلۇق قانداق بولغان بولسا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەخلاقى مانا ئەينەن شۇنداقچۇ ئىدى، دەيدۇ. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قۇرئانى كەرىمنى مانا بايان قىلىپ بېرىدىغانغا، يەنى لىتۇبەييىنە لىنناس ما نۇززىلە ئىلەيھىم دېگەن ئايەتكە ئاساسەن، مانا ئادەملەرگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە چۈشۈرۈلگەن قۇرئانى كەرىمنى بايان قىلىپ بېرىش دېگەن نېمىسى بار، مانا ھوقۇقىچۇ بار. بۇنى ئاللا تائالا نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامغىچۇ بەرگەن. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدىكى تەلىماتلارنىڭكى قانداق بولۇشىنىڭكى ئۆزىنى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ۋە سۆزى ئارقىلىق نېمە قىلغان؟ بىلدۈرگەن. ئانداق بولغاندىن كېيىن ئەخلاق جەھەتتىكى بولغان مانا بۇ تەرىپى قۇرئانى كەرىمدە قانداق دېگەن بولسا، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئەخلاقىمۇ ئەينەن شۇنداقتى. ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئاننىڭكى ئۆزىنى بۇ خەققە بايان قىلىشتا ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ئارقىلىق نېمە قىلدى؟ بايانچۇ قىلدى. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئەخلاقى بىلەن قۇرئانى كەرىمنىڭكى ئەخلاقى نېمە؟ ئۇ ئوخشاش. ھېچقانداق بىر نەرسىچۇ، پەرقچۇ يوق. دېگەندىن كېيىن دېدىم مەن، ئۇنداق بولسا، يا ئەمىرە، يا ئۇممەل مۇئمىنىن، خەۋەر بەرسىلە ماڭا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ۋىتىر نامىزىدىن خەۋەر بەرسىلە. ئۇ قانداق ئوقۇيتتى پەيغەمبەر ۋىتىر نامىزىنى دېدىم. ئەمدى بۇ يەردە خەۋەر بەرسىلە دەپ بۇنداق سورىشىنىڭكى سەۋەبى، بۇ نېمە دېسە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بەلكىم شۇ جەمئىيەتلەرنىڭكى ئۆزىدە ۋىتىر نامىزىنىڭكى قانداق ئوقۇش، قانچە رەكەت ئوقۇش دېگەنلىكنىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇنداق گەپ-سۆزلەر بولۇشىچۇ مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن بۇ ئادەم ئاندىن كېيىن ئائىشەمنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى بولغاندىن كېيىن، مەن بىر ئۆزىدىن بىر سوراپ باقاي دەپ، ئەمدى ئۆيدىن چىقىپ، يەنى ئىنتەلەقتۇ، مۇشۇ گەپنىچۇ نېمە قىلغان گەپ، سورىغان گەپ. شۇنىڭ بىلەن دېدى ئائىشەم، نېمە دېدى؟ بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مىسۋاكىنى ۋە تاھارەت سۈيىنى بىز نېمە قىلىپ بەردۇق؟ تەييارلاپ بەردۇق. مانا بۇ، يەنى ئۆيدىكى ئاياللارنىڭكى نېمىسى بۇ؟ ئەرلەرنىڭكى ئۈستىدىكى ئۇ ئەرلەرگە قىلغان نېمىسى ئىشى. يەنى بۇ نېمە؟ ئۇ ھۆرمەت. بۇ مۇنداقچۇ بولىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قوپۇشاماناملا ئالدى بىلەن مىسۋاكنى تەييارلاپ تۇتۇپ تۇرۇپتۇق. ئۇنىڭدىن كېيىن تەرەت ئالىدىغان ئىش بولغاندىن كېيىن ئالدىدا سۇنى ئىسسىتىپ، سۇنى ئەكىرىپ، مانا مۇشتاقچۇ قىلىتتۇق دەيدۇ. مانا ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى مانا بىر-بىرسىگە بولغان كۆيۈمجان ھەم بىر-بىرسىگە بولغان ھوقۇق مانا مۇشۇنداقچۇ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن قانداق قىلساڭ قىل دەيدىغان ھازىرقى ئاياللارنىڭكىدەك، مانا ئەر بىلەن ئايال ھوقۇقتا باراۋەر، ئۆزى قىلىدۇ دەپ، ئۇ چاغدا ئۇنداق قىلىشچۇ توغرىچۇ ئەمەس. بۇ پەقەت دىن دۈشمەنلىرىنىڭكى ئىسلام دۇنياسىغا مانا تېڭىۋاتقان، مۇشۇ ئاقىتىۋاتقان ھەم تارتىۋاتقان، تارقىتىۋاتقان نېمىسى ئۇ زەھەرلىك بىر پىكىر ئۇ. ئۇنىڭدىن كېيىن مانا ئۇ زاتنى ئاللا تائالا ئانداق بىر نېمەسىدىكى خالايدۇ، شۇكى، نېمە قىلغاي، مانا ئويغاتقاي، يەنى قوزغىغاي، ئۇ ئاللا ئۇ كىشىنى مانا كېچىدىن نېمە قىلدى، ئۇ زاتنى ئاللا قوزغايتتى. يەنى قوزغايتتىكى، بەئەسە دېگەن ئەسلى قوزغاش دېگەن گەپ، يەنى ئويغىتىتتى دېگەن گەپ. ئاللا تائالا ئۆزى ئىرادە قىلىپ، كېچىدە مانا مانچىلىك، پالان ۋاقىتتا قوپىدۇ دەپ ئاشۇ خالىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا بۇ ئادەمنى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بىر نېمە قىلدى، ئويغىتىتتى. يەنى ئويغىتىپ دىككىتى نېمە قىلىپ كېتىتتى، ئۇ چاغنىڭ ئۆزىدە قوپچۇ كېتىتتى. ئۇنىڭدىن كېيىن ئادىتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قوپۇپلا قىلىدىغان ئىشى مىسۋاك قىلاتتى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ تەرىپى بولغان، مانا، بابۇ سىۋاك دېگەن شۇ بابتا ئوقۇدۇق. مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا، ئۆيگە كىرسۇن، چىقسۇن، يەنە بىر ناماز ئوقۇسۇن، تاھارەت بولسىمۇ، بۇ مىسۋاكچۇ قىلاتتى. مىسۋاك دېگەننىڭكى ئۆزى تاھارەتنىڭ ئىچىدىكى سۈننەتتىن باشقا، يەنە ئايرىم بىر نېمە، ئۇ سۈننەتتى. چۈنكى ئاغزىنىڭكى پاكىزلىقى دېگەن بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى قانداق ئىكەنلىكىنى ئىپادىلەيدىغان نېمە ئۇ؟ بىر قىلىق. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ مانا ئاغزىنىڭكى تازىلىققا بەك دىققەت قىلاتتى. ۋە تەرەت ئالاتتى ۋە توققۇز رەكەتچۇ نامازچۇ ئوقۇيتتى. يەنى كېچىدە قوپۇپ. ئولتۇرمايتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ توققۇز رەكەت نامازدا پەقەت سەككىزىنچىسى ئولتۇرتتى مانا. ئىمام ئەزەمنىڭكى، مانا، ۋە باشقا ئالىملارنىڭكى مۇشۇنداق، يەنى نەپلى ناماز ئوقۇغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا، ئۇ، يەنى، ئوتتۇرىلىرىدا ئولتۇرماي، ئىككى رەكەت يا تۆت رەكەت ئوقۇپ، پەقەت ئەڭ ئاخىرىدا، مانا، ئولتۇرۇپ نامازدىن چىقسا بولىدۇ دېگەن كۆز قاراشچۇ مۇشۇ ھەدىسكە ئاساسەن بولغان. مانا، تەپسىلىي ئەمدى. شۇنىڭ بىلەن مۇشۇ ئاخىرقى سەككىز رەكەتتە نېمە قىلدى؟ شۇ يەردىچۇ ئولتۇرتتى. ئولتۇرۇپ ئاندىن كېيىن، ئولتۇرتتى. ئولتۇرغاندىن كېيىن ئەتتەھىياتنى ئوقۇيتتى. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بىر رەكەتنى ۋىتىر قىلىپچۇ ئوقۇيتتى دېگەن گەپ ئەمدى. ياكى بولمايدۇ، ئولتۇرتتى دېگەن گەپنىڭ ئۆزىدىن، تەشەھھۇد ئوقۇپ، ئۇنىڭدىن سالام بېرىپ، بىر رەكەتنى ئايرىم. مۇشۇنداق نېمە قىلدى؟ قوپۇپ، يەنى قۇلاق قېقىپ ئوقۇيتتى دېگەن بۇنىڭغىمۇ نېمىسى بار؟ ئېھتىمالىچۇ بار. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللانى زىكىر قىلدى، ھەمد ئېيتتى، ئاللاغا نېمە قىلدى؟ دۇئا قىلدى. ئانىڭدىن كېيىن نېمە قىلدى؟ مانا قوپتى. سەككىزىنچى رەكەتتە ئولتۇرۇپ، مانا مۇشۇ ئىشنىچۇ قىلىدىكەن. ئانىڭدىن كېيىن سالام بەرمەيتتى. مانا بۇ سالام بەرمەيتتى، ئەنە ھازىر، دېگىنىمىزدەك. مانا سالام بەرمەيتتى. ئۇنىڭدىن كېيىن توققۇزىنچى رەكەتنى نېمە قىلدى؟ ئوقۇيتتى، يەنى ۋىتىر. ئۇندىن كېيىن توققۇز رەكەت ئوقۇپ ئولتۇرتتى، ئاللانى زىكىر قىلدى، ئاللاغا ھەمد ئېيتتى، ئاللاغا دۇئا قىلدى. ئاندىن كېيىن بىزگە ئاڭلاتقۇدەك دەرىجىدە بىر سالامچۇ بەردى. ئەسسالامۇ ئەلەيكۇم، دەپ، مانا ئاڭلاتقۇدەك سالامچۇ بەردى. ئۇنىڭدىن كېيىن مانا ئوقۇيتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككى رەكەت نامازنى بىر نېمەسىگە سالام بەردى. ۋە ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئىدى بۇ؟ ئولتۇرغۇچى ئىدى. مانا ئولتۇرغان ھالەتتە ئىككى رەكەت ئايرىم بىر نامازچۇ ئوقۇيتتى. مانا بۇ ئىككى رەكەتنىڭ ئۆزى، مانا تاڭ ئاتقاندىن كېيىن بولسا بامداتنىڭ سۈننىتى بولىدۇ. ئەمما تاڭ ئېتىشنىڭكى ئالدىدا بولسا يۇقىرىقى ئوقۇلغان ھەدىسكە ئاساسەن، مانا بۇ ۋىتىرنى ئوقۇپ بولغاندىن كېيىن مانا ئايرىم بىر ئىككى رەكەت ناماز ئوقۇيدىغان بىر ئادىتىچۇ بارتى. مانا بۇ 11 رەكەت نامازچۇ بولىتى، ھەي ئوغلۇم، يا بۇنەييە. يا بۇنەييە دېگەن ئىبنۇنىڭكى نېمىسى ئۇ؟ تەسغىرى. فەلەمما ئەسەننە. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ياشىنىۋىدى. يەنى يېشى چوڭىيىۋىدى. ئەسەننە يۇسىنى ئىسنان دەيدۇ، ئەمدى سىننۇ دېگەن نېمە؟ ياش. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ياشلىنىپ، يېشى بىر قەدەر چوڭ ھالەتكە كېلىپ، يەنى 60، 63 ياشتا ئۆلۈپ كەتتى ئەمەسمۇ؟ 62، 63 ياش مۇشۇ ئەتراپىغا مانا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم گۆش ئېلىۋىدى. مانا يۇقىرىقى ھەدىستە ئاساسەن بەددەنە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ئاخىرقى ئۆمرىدە بىر قەدەر، يەنى سەمرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەم ياشىنىپ قالغانلىق، مانا مۇشۇ سەۋەبتىن بىر قەدەر نېمە بولغان، مانا گۆش ئالىدىغان، يەنى سېمىزلىك ھالەتكە كەلگەن ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېسە، چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۇنىڭدىن بۇرۇن كېچە-كۈندۈز ئۇخلا، ئۇخلىماي دېگەندەك ئاللا تائالا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۈستىگە مانا ۋەزىپە قىلغان، مانا نېمىنى، رىسالەتنى يەتكۈزۈش، دەۋەتنى نېمە قىلىش، يەتكۈزۈش. مانا بۇ تەرەپتە بولغان ئۈممەتنىڭكى ئۈستىدە بولغان غەم-قايغۇ، مانا ھەسرەت، مانا مۇشۇ جەھەتتىن ناھايىتى بەك نېمە بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەك ھېلىقى روھىي ۋە جىسمانىي تەرەپتىن بەك نېمە بولغان، ئېغىر كۈنلەرچۇ ئۆتكۈزگەن. ئۆتكۈزگەندىن كېيىن بۇنىڭكى نەتىجىسىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاخىرقى ئۆمۈرلىرى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى دەۋەتنىڭكى رەسمىي مانا كېڭىيىپ، مانا بۇ مەدىنە، ھىجاز رايونلىرىدا قېلىپ قالماي، مانا ئەرەب يېرىم ئارىلى دېگەندەك ھەممە يەرگە تارقاپ، ھەتتاكى شۇ چاغنىڭ ئۆزىدىكى مانا ئاساسلىق دۆلەتلەر بولغان روم ۋە پارس ئىمپېراتورلۇقىمۇ دۇنيانىڭ نېمىلىرى، چوڭلىرى دېگەن دەپ ئاشۇنداق بولغان بۇلارغىچىلىك نېمە قىلغان؟ يەتكەن. يەتكەندىكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئەتراپتىكى مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى قەبىلە مانا تۈركۈم-تۈركۈملەپ، قەبىلە-قەبىلە بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا مانا ئىمان ئېيتىپ مۇسۇلمان بولۇپچۇ كەلگەن. كەلگەندىكى بۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى بىر قەدەر راھەت ھالىتىچۇ بۇ يەردە بولغان. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا شۇ ئارقىلىق مانا ئازراق بولسىمۇ سەمرىش ئەھۋالى بۇ يەردىچۇ كېپچۇ چىققان. يەنى بۇنداق دەپ چۈشەنسەكمۇ بۇچۇ بولىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ۋىتىر ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا يەتتە رەكەتنى ۋە قىلىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىككى رەكەتتە ئۆزىنىڭكى ئەۋۋەلقى نامىزىنىڭكى قىلغىنىدەكچۇ قىلىتتى. يەنى يەتتە رەكەتنى ئوقۇپ بۇ چاغنىڭ ئۆزىدە ئەنە شۇ ئالتىدە ئولتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن دۇئا قىلىپ، تەشەھھۇد ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن سالام بەرمەي قوپۇپ، ئاندىن كېيىن يەتتىنچى سالام بېرىپ قىلىتتى. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئايرىم بىر ئىككى رەكەت نېمە قىلتى؟ نامازچۇ ئوقۇيتتى. پەس شۇ چاغ بۇ، ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن نېمە بولدى؟ ئەي ئوغلۇم، توققۇز رەكەت بولدى. مانا بۇ نېمە بولدى؟ ئۇ توققۇزىنچى رەكەتچۇ بولدى دەيدۇ ئەمدى. ۋە بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى بىر نامازنى ئوقۇپ قالسا، ناماز ئوقۇماقچى بولسا، مانا ياخشى كۆرەتتى شۇكى داۋاملاشتۇرغاي بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ نامازغا. مانا داۋاملىق ناماز ئوقۇپلا قالسا، مانا پالان ۋاقىتتا پالان ناماز ئوقۇيمەن، يا چاشۋاق نامىزى، ياكى تەھەججۇد، ياكى دېگەندەك مۇشۇنداق ئىشلارنى قىلسا، ئۇنى داۋاملاشتۇرۇشنى ياخشى كۆرەتتى. بىر قاتار ئوقۇپ يوقاپ كېتىدىغان ئۇنداق ئىشنىچۇ نېمە قىلمايتتى، ياخشى كۆرمەيتتى. ۋە بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، قاچانكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇيقۇ غالىب كەلسە، ھەم كېچىسى قوپۇپ، ئۇيقۇسى كېلىپ كېتىپ، مۇشتاق بولسا، ياكى بىر ئاغرىق مانا بولسا، مانا كېچىدە قوپۇشتىن. كېچىدە قوپۇپ، مۇنداق بىر يېرى ئاغرىپ، مۇشۇنداق مىجەزى يوق يا سۇس، مۇنداق بىر ئاغرىق ياكى نېمە بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەنە ئۆرە تۇرۇپ، مانا پۇتى ئىششىپ كېتىتتى. مانا مۇشۇنداق ئەھۋال بولسا، مانا ئوقۇيتتى ئۇ چاغنىڭ ئۆزىدە. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۈندۈزى 12 رەكەتنى نېمە قىلدى؟ ئوقۇيتتى. بۇ مانا ئاشۇ كۈن چۈشۈرۈلۈشنىڭكى ئالدىدا مانا 12 رەكەت نامازنى نېمە قىلدى؟ ئوقۇيتتى، يەنى كېچىسى قوپالمىغان بولسا. ۋە بىلمەيمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مەن ئوقۇدى قۇرئاننى، قۇرئاننىڭكى ھەممىسىنى بىر كېچىدە ئوقۇغانلىقىنى مەنچۇ بىلمەيمەن. چۈنكى ئائىشەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نېمىسى ئۇ؟ ئايالى. ئايال بولغاندىن كېيىن ئۆزىنىڭكى ئائىلىنىڭكى ئىچىدىكى بولغان شەخسىي مانا ئىبادەتنىڭكى ئۆزىنى مانا قانداق قىلغاننى ئائىشەم ئۆزىچۇ بىلىدۇ. يەنى ئائىشەم ئۆزىنىڭكى مۇشۇ نۆۋىتى كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە، يېنىدا تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنداق بىر ھالەتنىچۇ ئائىشەمچۇ بىلمەيدىكەن. بۇنداق ئىش بولماپتىكەن. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا ئاياللىرى ۋە باشقا سەپەر قىلغان، باشقا يەرگە بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنداق ئىشنى شۇ قىلغان بولۇشى مۇمكىن. بۇ يەردە ئائىشەم، مېنى مۇنداق قىلمايدىكەن دەپ بىر ئائىشەمنىكى، ئائىشەمدە باشقا يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام قانچە ئايالى بار؟ توققۇز ئايالى بار. ئانداق بولغاندىكى توققۇز كۈندە بىر قاتار ئائىشەمگە نۆۋەت كېلىدۇ. ياكى بولمايدۇ، مانا سەۋدە رازىياللاھۇ تائالا ئانھا ئۆزىنىڭكى، مانا ياشىنىپ قالغاندىن كېيىن ئۆزىنىڭكى نۆۋىتىنى كىمگە بەرگەن؟ ئائىشەمگە بەرگەن. ئانداق بولغاندىن كېيىن سەككىز كۈندە ئىككى كۈنچۇ كېلىدۇ. ئۇنىڭدىن ئالتە كۈندە قەيەردە بولىدۇ؟ باشقا ئايالنىڭ قېشىدىچۇ بولىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىدا يەنە 70 نەچچە قېتىم جىھاد ۋە ئۇنىڭدىن باشقا ئىش بولغان، ئۆزى مانا 30 نەچچە، ئۇنىڭدىن جىقراق مۇشۇنداق ئۇرۇشقا، جىھادقا ئۆزى بىۋاسىتە چىققان. چىققان بولغاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا رىۋايەتتە مۇشۇنداق ئوقۇيتتى، قوپتى دېگەن مۇشۇنداق رىۋايەتلەرچۇ بار. بەلكىم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇپ قالغان بولۇشىچۇ مۇمكىن. ۋە يەنە ئوقۇمايتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا كېچىدە تاڭ ئاتقۇچە نامازچۇ ئوقۇمايتتى. بۇ توغرىچۇ بولمايدۇ ئەسلى. بۇ نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس ئەسلى تەبىئەتكە. چۈنكى تاڭ ئاتقۇچىلىك ناماز ئوقۇغان ۋاقتىدىكى ئۆزىدە ئۇخلىماي، قانداق بولىدۇ؟ ئۇ ئادەمنىڭكى ئۈستىدىكى بەدەننىڭ ھەققى بار. ئۇنىڭدىن باشقا بالا-ۋاقىلىرى، ئايالىنىڭ نېمىسى بار، ئۇ ئادەمنىڭكى بىللە يېتىپ، مانا قوپىدىغان بىر ھەققى بار. بۇ ھەققىگە نېمە قىلغان بولمايدۇ؟ توغرا مۇئامىلىچۇ قىلغانچۇ بولمايدۇ. بۇ نېمە؟ ئىسلام دىنىدا مانا توغرا بولمىغان بىر راھىبلىق كېلىپچۇ چىقىدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس. يەنە روزا تۇتمايتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا بىر ئايدا كامىل، رامىزاندىن باشقا كامىل بىر ئاي نېمە قىلمايتتى؟ روزا تۇتمايتتى. پەقەت رامىزاننىڭكى ئۆزىدە پەرز بولغاندىكى كامىل روزا تۇتتى، ئەمما ئۇ ئايدىن باشقا ئايلارنىڭكى ئۆزىدە روزا تۇتقۇزۇپ كەتسە، مانا دۈشەنبە، پەيشەنبە ياكى بولمايدۇ ھەر ئاينىڭكى مانا ئەييامۇل بىز دەيدۇ، ئەييامۇل بىز. مانا مۇشۇ ئۈچ كۈن، 13، 14، 15. مانا مۇشۇ كۈنلەردە نېمە قىلدى؟ روزىچۇ تۇتتى دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ قىلغان ئىبادىتىنىڭكى ئۆزىمۇ نېمىتى ئۇ نورمال ئەمدى. ۋە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «اجعلوا آخر صلاتكم بالليل وترا.» قىلىڭلار سىلىنىڭكى نامىزىڭنىڭكى ئاخىرىنى كېچىدىكى ئوقۇيدىغان، كېچىدىكى نامىزىڭنىڭكى ئاخىرىنى سىلەر ۋىتىر قىلىڭلار. كېچىدە قوپۇپ ناماز ئوقۇپ قالغان بولساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەڭ ئاخىرىدا، مەن مۇشۇ يەردە كېلىپ توختىتىمەن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئاخىرى نېمە بولسۇن؟ ۋىتىرچۇ نامازچۇ بولسۇن دېدى. ئەمدى ۋىتىر ناماز بولسۇن دېگەنلىكنىڭ ئۆزىدىن ئايرىم بىر رەكەت ناماز بولسۇن دېگەنلىككە، قۇلاق قېقىپ ئايرىم بىر ئوقۇڭ دېگەن ئېھتىمال بار. ھەم شۇنىڭدەك مانا ئۈچ رەكەت، يەنى ئاشۇ ئىككى رەكەتنى ئوقۇۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن ئەتتەھىياتنى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن دۇئا قىلساڭ قىلىپ، ئۇنىڭدىن كېيىن سالام بەرمەي قوپۇپلا ئاندىن كېيىن بىر رەكەتنى ئوقۇڭلار دېگەن بۇ نېمىسىگىمۇ ئېھتىمالىچۇ بار. ۋە يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «بادروا الصبح بالوتر.» سىلەر ئالدىراڭلار سىلەر، مانا تاڭ ئېتىپ كېتىشتىن بۇرۇن ۋىتىر نامازنى ئوقۇشقا نېمە قىلىڭلار؟ ئالدىراڭلار دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى تاڭ ئېتىپ كېتىشتىن بۇرۇن، يەنى ناماز ئوقۇيۋېرىپ، ئوقۇيۋېرىپ ياكى ئۇخلاۋېرىپ، ئۇنداق بولماي، سىلەر ئاشۇ تاڭ ئېتىپ كېتىشتىن بۇرۇن ئامال بار، ۋىتىر ئوقۇشنى قولدىنچۇ بەرمەڭلار دەيدۇ. يەنى دېمەك، ۋىتىر نامازنىڭكى ۋاقتى تاڭ ئاتقۇچىلىك. تاڭ ئاتقاندىن كېيىن نېمە بولمايدۇ؟ ۋىتىر نامازىچۇ بولمايدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ جابىر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى قوقسا شۇكى تۇرمىغاي ئۇ ئادەم، تۇرالمىغاي ئۇ ئادەم كېچىنىڭكى ئاخىرىدا. كېچىنىڭكى ئاخىرىدا قوپالماسلىقتىن قورقسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوقۇسۇن، ۋىتىر ئوقۇسۇن ئۇ ئادەم كېچىنىڭكى ئەۋۋىلىدە. كېچىنىڭ ئەۋۋىلىدىكى خۇپتاننى ئوقۇپ بولغاندىن كېيىن ۋىتىرنىچۇ ئوقۇسۇن. ۋە بىر ئادەمكى ئۈمىد قىلسا، يەنى تاما قىلسا، شۇكى ئۇ ئادەم تۇرالايدۇ، كېچىنىڭكى ئاخىرىدا تۇرالايدۇ دېگەنلىكنى تاما قىلىپ، يەنى ئۈمىد قىلىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋىتىر ئوقۇسۇن، ئۇ ئادەم، نېمىنىڭكى ئاخىرىدا، كېچىنىڭ ئاخىرىدىچۇ ۋىتىرنى شۇ چاغدا ئۇچۇ ئوقۇسۇن. كېچىنىڭكى ئەۋۋىلىدىچۇ ئوقۇماي دەيدۇ. چۈنكى كېچىنىڭكى ئاخىرىنىڭكى نامىزى مەشھۇدتۇر. كېچىنىڭكى ئاشۇ تاڭ ئاتاي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇلغان نامازنىڭكى ئۆزى مەشھۇد، يەنى مەھدۇر، يەنى شاھىت بولۇنۇشى ناماز. يەنى كېچە-كۈندۈز ئالمىشىدىغان پەرىشتىلەرنىڭكى، مانا ھازىر بولىدىغان نېمىسى ئۇ ۋاقتى. ئاندا ئۇلارنىڭكى شۇ ۋاقىتتىكى پەرىشتە شۇ سىلى ئوقۇماقچى بولغان ئاشۇ ۋىتىر نامازىغا نېمە بولىدۇ؟ شاھىت بولىدۇ. يەنى ھازىر بولىدۇ. ئاندا بولغاندىن كېيىن، مانا كېچىنىڭكى ئاخىرىدا نامازنىچۇ ۋىتىرنى قىلىڭلار. مانا بۇ كېچىنىڭكى ئاخىرىدا مانا ۋىتىر ناماز ئوقۇش، بۇ ئەڭ ئەپزەلدۇر. ئەۋۋەلقى، كېچىنىڭكى ئەۋۋەلقى ئوقۇغاندىن ئاخىرقى ئوقۇش نېمە ئۇ؟ ئەپزەل. چۈنكى نېمە ئىش بولىدىكەن ئۇ يەردە؟ كېچە-كۈندۈز ئالمىشىدىغان پەرىشتە ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھازىر بولىدىكەن. ئاندىن ئۇ پەرىشتە كۆرىدۇ. كۆرگەندىن كېيىن يۇقىرىقى ئوقۇلۇپ كەتكەن ھەدىسكە ئاساسەن، ئاللا تائالا بىلىپ تۇرۇپمۇ، يەنە دەيدىكى، مېنىڭ بەندىلىرىمنىڭكى ئۆزىنى سىلەر قانداق قىلىپ قويدۇڭلار؟ نېمە ئىش قىلىۋاتىدۇ ئۇلار؟ دەيدۇ. دېگەندىن كېيىن، يا ئاللا، بىز كەلسەك ناماز ئوقۇۋاتىدۇ، يەنە كەتسەكمۇ، كېتىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ يەنە ناماز ئوقۇپ قېلىپ قالدى، دەيدۇ. ئاللا ئۆزى بىلىدۇ. يەنى مۇشۇ ياخشى سۈپەتكە، مۇشۇ ماختاشقا بىز نېمە بولىدىغان گەپ؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ناماز ئوقۇساق، ۋىتىر نامىزى شۇ، بۇ چاغنىڭ ئۆزىدە مانا نائىل بولىدىغان گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى بۇنى؟ ئەپزەل دېدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە. ھەر كېچىسىدە ۋىتىر ئوقۇيتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. قانداق قىلىتتى؟ ۋىتىر ئوقۇيتتى. ۋىتىرنى تەرك ئەتمەيتتى دەيدۇ ئەمدى. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ۋىتىرنى تەرك ئەتمەيتتى ھەر كېچە دېگەن بولغاندىكىن، بۇ ھۆكۈمگە ئاساسەن نېمە چىقىدۇ؟ ئۇ نامازنىڭكى ۋۇجۇب ئىكەنلىكى چىقىدۇ. شۇڭا مانا بۇ ۋاجىپ ئەمەلنىڭكى ئۆزى قۇرئانى كەرىم سابىت بولمايدۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتى ۋە قىلىقى بىلەن، يەنى سۆزى ۋە قىلغان سابىت بولىدۇ. ئەمما ۋاجىپ ئىكەنلىكىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھاياتى تەرك ئەتمەي قىلغان شۇ ئىبادەتنى ۋاجىپ دەپ بىلىمىز. مانا كېچىنىڭكى ئەۋۋىلىدە، كېچىنىڭكى ئوتتۇرىسىدا، ئاخىرىدا نېمە قىلاتتى؟ مانا مۇشۇنداقچۇ ۋىتىر نامازچۇ ئوقۇيتتى. ھەر كېچىسى مۇشۇنداقچۇ ئوقۇماي قالمايتتى دەيدۇ. مانا يەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ۋىترى مانا سەھەرگىچىلىك نېمە قىلدى؟ يېتىتتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئوقۇماقچى بولغان شۇ ۋىتىر نامىزىنىڭ ۋاقتى تاڭ ئېتىپ كەتكۈچىلىك. يەنى سەھەرگىچىلىكچۇ داۋاملىشىتتى. ھاياتنىڭ ئاخىرىغىچىلىك. ئۆزى ئۆلۈپ كەتكەن قەدەر مانا مۇشۇنداق نېمە قىلاتتى؟ ئوقۇيتتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن نېمە بولىدۇ ئەمدى؟ ۋىتىر نامازنىڭكى ئۆزىنى ۋاجىپچۇ دەيمىز. ئەمدى ۋاجىپ بولغاندىكىن، ئەگەر ناماز ئوقۇيالماي، ۋىتىر نامازى قازا بولۇپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇڭا بۇ ھەنىپىي ئۆلىمالىرىمىزنىڭكى مەزھىپىدىكى ئالىملار نېمە دەيدۇ؟ ۋىتىر نامىزىنىڭ قازاسىنى قىلغانچۇ ياخشى دەيدۇ. ئەمما سۈننەت، مانا سۈننەت نامازنىڭكى ئۆزىنى، مانا سۈننەت دەپ قارىغان ئادەملەرنىڭكى ئۆزىمۇ ۋىتىرنىڭكى ئەگەر ئوقۇماي قېلىپ قالسا، ئۇنىڭ قازاسىنىچۇ قىلسۇن دەيدۇ. چۈنكى مانا بۇ تاڭ ئېتىپ، مۇشۇ قويالماي قېلىپ قالسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە شۇ چۈش بولۇشتىن بۇرۇن ئوقۇيتتى دەپ بار ئەمدى. ئانداق بولغاندىن شۇ قازا دېگەن گەپ ئەمدى. شۇ سۈننەتنىڭكى نامازنى قازاسى قىلىش قىلماسلىقمۇ دېگەندىكى ئۈستىدە مانا ئالدىنقى دەرسىمىزدە ئۆتۈپ كەتتى بۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبى ھۇرەيرە، ۋەسىيەت قىلدى ماڭا مېنىڭكى خەلىلىم. ئۈچ نەرسىگە نېمە قىلدى؟ ۋەسىيەتچۇ قىلدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇ قاۋۇ ھەر ئايدا ئۈچ كۈن روزا تۇتۇش. يەنى ئەييامۇل بىيض. 13، 14، 15. ۋە زۇھانىڭكى ئىككى رەكىتىگە. يەنى چاشۋاق نامىزىنىڭكى ئىككى رەكىتىگە. چاشۋاق نامىزىنىڭكى ئىككى رەكىتى، يەنى چاشۋاق نامىزىنىڭكى ئەسلى سەككىز. ئۇنىڭكى ئەڭ تۆۋىنى قاۋۇ ئىككى رەكەت. مانا مۇشۇنىڭغا نېمە قىلدى؟ ۋەسىيەت قىلدىكى، ھەي ئەبۇ ھۇرەيرە، مۇشۇ ئىككى رەكەت نامازنى ھەرگىز تەرك ئېتىپچۇ قالما، دېدى. يەنە شۇنىڭغا ۋەسىيەت قىلدىكى، يەنە شۇنىڭغىكى، ۋىتىر ئوقۇغايمەن، شۇنىڭ ئالدىدىكى ئۇخلاپ قالغايمەن. يەنى ئۇخلاشتىن بۇرۇن ۋىتىر ئوقۇشقا نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ماڭا ۋەسىيەتچۇ قىلغانتى. مەن ئۈچ ئىشنىڭكى ئۈچىنچىسى مەن مۇشۇ، دېدى. چۈنكى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇ ئەبۇ ھۇرەيرىگە قىلىنغان ۋەسىيەت بولغان بولغاندىكىن، مانا بۇنىڭغا ئاساسەن ئەبۇ ھۇرەيرە كۆپىنچە ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا كېچىسى قوپالمايدىغان، مانا شۇنداق ئەزان ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلىدىغان ئىشچۇ بار ئەمدى. بولۇشىچۇ مۇمكىن، قوپقان بولۇشىچۇ مۇمكىن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەسچىتنىڭكى ئالدىدا سۇپپا دېگەن بىر يەر بولغاندىكىن، ئۇ يەردە ياتىدىغان ئۆيلىرى يوق. مانا مۇشۇنداق ساھابىلەرنىڭكى ئۆزى ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن پەقەت ئىلىم ئالىمەن، ئىلىم ئۆگىنىمەن دەپ كېچە-كۈندۈز ئۆزىنىڭكى ۋاقتىنى شۇنىڭغا سەرپ قىلغان كىشىلەرنىڭكى ئۆزى مانا ئاشۇ يەردە نېمە قىلدى؟ ياتتى. مانا ئاشۇ يەردە نېمە قىلدى؟ ياتتى. ياتقاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى بىلىدۇ-دە ئەمدى. بىلگەندىكىن قاراپ باقسا، كېچىسى قوپقان، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھۇجرا شۇ مەسچىتنىڭكى تېمىغا چاپلاقلىق. ئانداق بولغاندىكىن شۇ يېقىن بىر يەردە دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن كېچە بىر ئادەم قوپۇپ تاراقتۇر قىلىپ ئوقۇدى. ئۇنداق بولغاندىكىن ئەبۇ ھۇرەيرە شۇنىڭ ئىچىدە بار. ئۇنداق بولغاندىكىن ئەبۇ ھۇرەيرە مانا بۇ يەر قوپالمىغان بولۇشى مۇمكىن، يا ۋەھىي ئارقىلىق ئوقۇدى. ئانداق بولغاندا ۋىتىر نامىزىنىڭ ئۆزى مۇھىم بولغاندىكىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سەن كېچىسى قوپالمايدىكەنسەن، قوپقان بولسىغۇ بۇ گەپنى دېمەيدۇ. مۇشۇنىڭغا ئاساسەن سەن شۇ ئۇخلىشىڭدىن بۇرۇن ۋىتىرنى تەرك ئېتىشىڭ بولمايدۇ، ئوقۇپ يات، دەپ مۇشۇنداق ۋەسىيەتچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ئىككىنچى پەسىل. ئۇسەيب ئىبن ھارىس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇسەيب. دېدىم مەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا ئۈچۈن. خەۋەر بەرسىلە سىلەر، دېدى مەن ئائىشەمگە، سىلەر، سىز كۆردىڭىزمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى بىرتى غۇسۇل قىلدى جانابەتتىن كېچىنىڭكى، مانا ئەۋۋىلىدىمۇ ياكى كېچىنىڭكى ئاخىرىدىمۇ، مانا مۇشۇنداق قايسى تەرەپتە غۇسۇل، قايسى ۋاقىتتا غۇسۇل قىلدى، سىز بۇنى كۆردىڭىزمۇ؟ يەنى بۇنىڭدىن ماڭا نېمە بېرىڭ، خەۋەر بېرىڭ، دېدى. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا دېدى ئائىشەم، بەزىدە غۇسۇل قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كېچىنىڭكى ئەۋۋىلىدە. يەنى بەزىدە غۇسۇل قىلاتتى كېچىنىڭكى ئاخىرىدا. بۇ نېمە قىلمايتتى؟ ئوخشىمايتتى. بەزىدە كېچىنىڭكى ئەۋۋىلى غۇسۇل قىلىپ، ئاندىن كېيىن ياتتى. ئۇنىڭدىن كېيىن بەزىدە ئۇ غۇسۇل قىلمايلا مۇشۇنداق يېتىپ، ئاخىرىدا نېمە قىلاتتى؟ غۇسۇلچۇ قىلاتتى كېچىنىڭ ئاخىرىدا. دېدىم مەن، ئاندىن كېيىن قوشۇلۇپ كېتىپ، ئاللاھۇ ئەكبەر. قوشۇلۇپ كېتىپ دېگەن گەپتە ئەمدى. الحمد لله الذي جعل في الأمر سعة. مانا ھەمد ئاللاغىدۇركى، قىلدى بۇ ئاللا ئىسلام دىنىمىزدىن ئىبارەت بولغان بۇ ئىشىمىزدا مانا كەڭرىچىلىك قىلدى. مانا كەڭرىچىلىك قىلغان ئاللاغا ھەمد بولسۇن. كۆرمەمدىڭما كەڭرىچىلىك ئىشنى؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى پەيغەمبەر تۇرۇپ، بەزى ۋاقىتنىڭ ئۆزى كېچىنىڭ ئەۋۋىلىدە غۇسۇل قىپتۇ، بەزى كېچىنىڭكى ئاخىرىدا نېمە قىپتۇ؟ غۇسۇل قىپتۇ. مانا مۇنداق كەڭرىچى دىنكەن ئەمەسمۇ بۇ؟ ناھايىتى راھەت دەيدۇ. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېگەن؟ إن اختلاف أمتي رحمة. مېنىڭكى ئۈممىتىمنىڭكى مۇشۇ پەرئىي مەسىلىنىڭكى ئۆزىدە بىر-بىرسىگە ئوخشىماي، بىز ئۇنداق بولىدۇ، مۇنداق بولىدۇ دەپ، ھەم مەندىن مۇشۇنداق ئىشنىڭكى بولۇشىنىڭكى ئۆزى مېنىڭ ئۈممىتىمگە نېمە دېدى؟ رەھمەت دېدى. شۇنداقمۇ؟ رەھمەت دېدى يەنى. ئەگەر جۇنۇپ بولۇپ، دەرھال غۇسۇل قىلمىسا بولمايدۇ دېگەن ئىش بولۇپ قالغان بولسا، تاۋ بولىدۇ يەنى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر ئۇنداق قىلمىغان بولسا، بۇ ئادەمنىڭكى ئۆزى گۇناھكار ھالەتكە ئۆتىدۇ ئەمدى. دېدىم مەن، بېرەمتى، بولامتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋىتىر ئوقۇمتى كېچىنىڭكى ئەۋۋىلىدە ياكى ئاخىرىدا ۋىتىر ئوقۇمتى دېدىم. دېسەم، دېدى ئائىشەم، بەزى ۋاقىتتا ۋىتىر ئوقۇيتتى كېچىنىڭكى ئەۋۋىلىدە، يەنە بەزى ۋاقىتتا ۋىتىر ئوقۇيتتى كېچىنىڭ ئاخىرىدا ئوقۇيتتى دېدىم. دېگەندىن كېيىن قوشۇلۇپ كېتىپ، ئاللاھۇ ئەكبەر، الحمد لله الذي جعل في الأمر سعة دەپ كەتتى. بۇنى خۇشال بولۇپ ئەمدى. يەنە دېدىم مەن، مانا بولامتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشكارا ئوقۇمتى قىرائەتنى ياكى مەخپىي ئوقۇمتى؟ أخفت يخفت إخفاء دەيدۇ. مەخپىي ئوقۇمتى دېسەم، كېچىدە ئوقۇيدىغان نامىزنىڭكى ئۆزىنى، دېدى ئائىشەم. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ ئاشكارىچۇ ئوقۇيتتى. يەنە بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە مانا نېمە قىلتى؟ مەخپىيچۇ ئوقۇيتتى. ياكى ئانىڭكى خەپەتەكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە خەفەت يەخفىتۇ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە أم يخفت دېسەكچۇ بولىدۇ. دېدىم مەن يەنە ئاللاھۇ ئەكبەر، الحمد لله الذي جعل في الأمر سعة دەپ مۇشتاقچۇ دەپ كەتتىم دەيدۇ. يەنى دېمەك، مانا ئىسلام دىنىمىز مۇشۇنداق نېمە ئىكەن؟ مانا كەڭرى ئىكەن، ئەھكام، مانا سۈننەت، مانا ئەپزەل ئەمەللەرنىڭكى ئۆزىدە مۇشۇنداق كەڭرىچۇ يول باركەن دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا بۇ ھەدىسكە ئاساسەن، مانا ۋىتىرنىڭكى ئۆزىنى، ئەگەر ئۇ ئادەم كېچىسى ئاخىرىدا قوپالايمەن دېگەن ئىشەنچ بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاخىرىدا ئوقۇش كېرەك. مانا ئۇنىڭغا ئىشەنچىسى يوق. ئۇنداق بولسا، مانا كېچىنىڭكى ئەۋۋالدا ئوقۇپ، مۇشۇ يېتىشچۇ كېرەك. چۈنكى ۋىتىر نامىزىنىڭ ئۆزى نېمە؟ ناھايىتى مۇھىم بىر نېمە، ئۇ سۈننەت. يەنى بەزىلەر سۈننەت مۇئەككەدە دەيدۇ، يەنى ۋاجىپ دېگەن گەپ، يا ۋاجىپ يېقىن. يەنى بەزىلەر سۈننەت دەيدۇ ئەمدى. ئابدۇللا ئىبن ئەبىل قەيس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا. سورىدى ئائىشەم، ياكى سورىدىم مەن ئائىشەمدىن. بىكەم. قانچىلىك بىلەن بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋىتىر ئوقۇيتتى؟ يەنى قانچە رەكەت بىلەن ۋىتىر ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام؟ مانا ۋىتىر دېگەن نامىزى قانچە رەكەت بىلەن ئوقۇيتتى دەپ سورىدىم. سورىسام، دېدى ئائىشەم، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋىتىر ئوقۇيتتى تۆت رەكەت ۋە ئۈچ رەكەت بىلەن. يەنى يەتتە رەكەت ئوقۇماقچى بولسا، مانا تۆت رەكەت بىر ئوقۇۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن ئۈچ رەكەت بىر ئوقۇپ، مۇشۇنداقچۇ قىلىتتى. مانا ۋىتىر ناماز. ۋە ئالتە ۋە ئۈچ رەكەت بىلەن، ۋە سەككىز ۋە ئۈچ رەكەت بىلەن، ۋە 10 ۋە ئۈچ رەكەت بىلەن. 13 رەكەت، ئەڭ يۇقىرى 13 رەكەت مانا مۇشۇنداق ئوقۇيتتى. ۋە بولمىغان ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋىتىر ئوقۇيتتى، ئۇ يەتتىدىن سەل كەمرەك ۋە 13تىن سەل جىقراق ئوقۇيدىغان ئىشچۇ بولمىغان. ئەڭ تۆۋەن، مانا يەتتە رەكەتچۇ نېمە قىلاتتى؟ ئوقۇيتتى، ئەڭ يۇقىرىسى 13چۇ ئوقۇيتتى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى ئىدى؟ ئادىتى ئىدى دەيدۇ ئەمدى. ئەبى ئەييۇب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى. دېدى ئەبۇ ئەييۇب، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋىتىر ھەقتۇر ھەر قانداق مۇسۇلمانغا. مانا ھەقتۇر دېگەن ۋاجىپتۇر دېگەن گەپ. ئەمدى ئانداق بولغاندىكىن، مانا ۋىتىر ھەر قانداق مەن مۇسۇلمان دېگەن ئەر-ئايالنىڭكى گەدىنىگە ئوقۇش ۋاجىپ. يەنە كىمكى ياخشى كۆرسە، شۇكى ۋىتىر ئوقۇغاي بەش رەكەتنى، ئۇ چاغنىڭ ئۆزىنى چۇ قىلسۇن. بەش رەكەتنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋىتىر نامازچۇ بولىدۇ. ۋە بىر كىشىكى ياخشى كۆرسە، شۇكى ۋىتىر ئوقۇغاي ئۈچ رەكەتنى، مەن ۋىتىر ئۈچ رەكەت ئوقۇيمەن دېسە، ئۇنىمۇچۇ قىلسۇن. ۋە بىر كىشىكى مېنى ياخشى كۆرسە، شۇكى ۋىتىر ئوقۇغاي ئۇ ئادەم بىر رەكەتنى، مەن بىر رەكەت ۋىتىر ناماز ئوقۇيمەن دېسە، ئۇنىچۇ قىلسۇن. ئىختىيار دەيدۇ ئەمدى. يەنى ناماز ئوقۇلغان نامازنىڭ ئۆزى تاغ بولسۇن دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە نەسەئىي، ئىبن ماجە رەھىمەھۇمۇللاھلار رىۋايەتچۇ قىلدى. مانا ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇلار، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا بىردۇر. يەنى پەردتۇر. زاتىدا، سۈپەتىدە، قىلىقلىرىنىڭكى ھەممىسىدە ئاللا تائالا نېمە؟ يەككە يېگانە. مانا ئاللا تائالا زاتىدا بىركى، ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە زاتنىڭ ئۆزى بۆلۈنمەيدۇ. تەك بىر. شۇنىڭدەك ئاللا تائالانىڭكى قىلىقلىرىمۇ نېمە؟ بىركى. ئۇنىڭغا شېرىك بولىدىغان ھېچقانداق بىر مەۋجۇداتچۇ يوق. بۇ سۈپەت قىلىقتا ئۆزى يالغۇز. ۋە ئاللا تائالا ئۆزى نېمە؟ پۈتۈن ئىسىملىرى، سۈپەتلىرىنىڭ ھەممىسى نېمە؟ يالغۇزكى، يەنى پەردكى. مانا ئۇ سۈپەتكە ئوخشايدىغان ھېچقانداق بىر نېمە يوق، سۈپەتلىك مانا مەۋجۇداتچۇ يوق. مانا بۇ تەرەپتە مانا ئۇ ئاللا، مانا پەرد، يەنى يەككە يېگانە. ياخشى تۇتۇشنى ياخشى كۆرىدۇ. ئاللا تائالا ۋىتىرنى نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن سىلەر ۋىتىر قىلىڭلار، ۋىتىر ئوقۇڭلار. سىلەر، ھەي ئەھلى قۇرئان، ھەي قۇرئاننىڭ ئەھلى، قۇرئاننى ئوقۇپ، قۇرئاننى ئۆزىنىڭكى قەلبىگە، ۋۇجۇدىغا مانا مۇشۇنداق ئۆزلەشتۈرگەن، ھەي قارىي قۇررالار، مانا نېمە قىلىڭلار؟ ۋىتىر ئوقۇڭلار دەيدۇ. ئەمدى بۇ يەردە يا ئەھلى قۇرئان دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا بۇ كېچىدە قوپۇپ ناماز ئوقۇيدىغانلارنىڭكى ئۆزى كۆپىنچە نېمىنى ئوقۇيدۇ؟ قۇرئاننى ئوقۇيدۇ. ئانداق بولغاندىن كېيىن قۇرئاننى ئوقۇش بىلەن بىرگە، مانا قۇرئاننى ئوقۇش ئەڭ نېمە ئۇ ياخشى. ئانداق بولغاندىن كېيىن نامازمۇ ئوقۇيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ كىشىلەرنىڭكى ئۆزى ۋىتىرچۇ ئوقۇڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئەبۇ داۋۇد، نەسەئىي رىۋايەتچۇ قىلدى. خارىجەت بىن ھۇزاپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ خارىجە. چىقتى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى بىزنىڭ ئۈستىمىزگە چىقىپ قالدى. چىقىپ دېدىكى، جەزمەن ئاللا تائالا سىلىگە بىر نامازنى نېمە قىلدى؟ زىيادە قىلدى. ئاللا تائالا سىلىگە بىر ناماز زىيادە قىلدى. يەنى ئەمەددە دېگەن، ئەمەددە يۇمىددۇ ئىمداد دېگەن گەپنىڭكى ئەسلى مەنىسى ياردەم قىلدى دېگەن گەپ. يەنى ياردەمنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ زىيادە بولىدۇ ئەمدى. يەنى بىر ئادەم ما ئادەمگە ياردەم قىپتۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ئۇ ئادەمگە نىسبەتەن نېمە ئۇ؟ ئوشۇق. يەنى ئوشۇق بولغان نەرسىنىڭكى ئۆزىنى ئا ئادەمگە بەردى دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم ئۆزىدىن ئوشۇق بولمىسا ئېھتىياجىدىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياردەمچۇ قىلمايدۇ ئەمدى. ئەنە. ئانداق بولغاندىكىن بۇ يەردىكى مەنە نېمە؟ زىيادە. يەنى ئاللا تائالا سىلىگە بىر نامازنى زىيادە قىلدى. يەنى سىلىگىنىڭكى ئوقۇۋاتقان نامىزىڭنىڭكى ھەممىسى نېمە؟ ئىككى رەكەت، ئىككى رەكەت ياكى تۆت رەكەت. ئاندىن كېيىن نامازشام نامىزى بار ئۈچ رەكەت. مانا بۇ ئۈچ رەكەت ناماز بولغاندىن كېيىن سىلىگە ئۇ نېمە؟ ئۇ پەرز. مانا بۇ ئۈچ رەكەتنىڭكى يەنە باشقا، نامازشامدىن باشقا يەنە بىر نامازنى زىيادە قىلدىكى، ئۇ قاۋۇ، ئۇ نامازنىڭكى ئۆزى سىلى ئۈچۈن ئەڭ ياخشىدۇر. مانا نېمىدىن؟ مانا قىزىل تۆگىلەردىن. قىزىل تۆگىلەرنىڭكى ئۆزىدىن بەك ياخشى بولغان بىر نامازنى سىلىگە زىيادە قىلىپچۇ، پەرزچۇ قىلىپ بەردى. يەنى ۋاجىپچۇ قىلىپ بەردى. ئەمدى بۇ يەردە ھۇمۇرۇن نەئەمى دېگەن، ھۇمۇر دېگەن ئەھمەرنىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. ئانداق بولغاندىن كېيىن ئەبيازنىڭ جەمئىسى نېمە؟ بىز، ئەسۋەدنىڭ جەمئىسى سۇد. ئانداق بولغاندا ئەھمەرنىڭ جەمئىسى ھۇمۇرۇن بولغان بولىدۇ. ئەمدى نەئەم دېگەن نېمە ئۇ؟ تۆگە. تۆگە بولغان بولغاندىن كېيىن ئەسلىدە مانا تۆگىكى قىزىل تۆگىلەر دېدى. دېگەن گەپ ئۇ چاغنىڭكى ئۆزىدە سۈپەتنىڭكى ئۆزى مەۋسۇپقا نېمە ئىزاپ بولغاننىڭ نېمىسىدىن، قاتارىدىن. ئەرەبلەرنىڭكى ئادىتىدە تۆگىنىڭكى ئىچىدىكى قىزىل تۆگىلەرنى بەك ناھايىتى ياخشى كۆرىدىكەن. قالغان تۆگىلەردىن قىزىل رەڭلىك تۆگىنى بەك ياخشى كۆرىدىكەن. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام سىلى ياخشى كۆرىدىكەن قىزىل تۆگىدىنمۇ ياخشى بولغان بىر ياخشى ئىشنى ئاللا سىلىگە نېمە قىلىپ بەردى؟ مانا زىيادە قىلىپ، ئوشۇقچۇ قىلىپ بەردى. ئۇ نېمە؟ ۋىتىردۇر. قىلدى بۇ ۋىتىر نامازنى ئاللا تائالا سىلى ئۈچۈن قىلدى. ئاندا بىر ۋاقىتتىكى مانا خۇپتەن نامىزى بىلەن مانا خۇپتەن نامىزىنىڭ ئارىلىقىدا قىلدى، شۇنىڭغا كېچىلىكى تاڭ ئاتقان. مانا خۇپتەن نامىزىنى ئوقۇپ بولغاندىن كېيىن تاڭ ئاتقۇچىلىق بولغان ئارىلىقتا بۇ ۋىتىر نامازنى سىلىگە ئوقۇش ئۈچۈنچۇ قىلدى. ئاندا بولغاندىن كېيىن ۋىتىر نامازنى ئوقۇڭلار دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىز بىر كۈن بىر يەردە تۇرساق، مانا چىقىپ مۇشۇ گەپنىچۇ دېدى دەيدۇ. زەيد ئىبن ئەسلەم رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ زەيد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئۇخلاپ قالسا ئۆزىنىڭكى ۋىتىر نامىزىدىن. كېچىسى ئويغىنالماي ئۇخلاپچۇ قالغان بولسا، پەس ئوقۇسۇن ئۇ ئادەم قاچانكى تاڭ ئاتتۇرسا. تاڭ ئاتتۇرغاندىن كېيىن، مانا ئۇ ئادەم نېمە قىلسۇن؟ دەرھال ئۇچۇ ئوقۇسۇن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆز ۋاقتى ئوقۇمىغان بولىدۇ، ئەمما قازاسىنى قىلغانچۇ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن تاڭ ئاتقاندىن كېيىن ئەسلىدە نەپلە ناماز ئوقۇشچۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمما شۇ ۋاقىتنىڭكى ۋىتىر نامىزىنى ئوقۇپ قازاسى قىلىپ قالسا، ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس يەنى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى مۇرسەل بولغان ھالەتتە نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى مۇرسەل دېگەن ھەدىسنى مانا نەچچە قاتار دېيىلدى، ئۇنى شۇ بىلىمىز ئەمدى. چۈنكى زەيد ئىبن ئەسلەم دېگەن ئادەم، بۇ تابىئىن. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلمىغان؟ كۆرمىگەن. ئابدۇلئەزىز ئىبن جۇرەيج رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى، دېدى ئۇ ئابدۇلئەزىز. سورىدۇق بىز ئائىشەمدىن، مانا قايسى شەيئىدىن بىرتى ۋىتىر ئوقۇيتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. يەنى قايسى شەيئىدىكى، يەنى قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدىكى قايسى سۈرىنى ۋىتىر نامازدا ئوقۇيتتى دەيدۇ. بۇنى سورىدۇق. سورىساق، دېدى ئايشەم، بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ۋىتىر نامازنىڭكى بىرىنچى رەكىتىدە سەببىھىسمە رەببىكەل ئەلا نى ئوقۇيتتى، ئىككىنچى رەكىتىدە قۇل يا ئەييۇھەل كافىرۇننى، ئۈچىنچى رەكىتىچۇ، مانا بىسمىللاھىررەھمانىررەھىم نى، قۇل ھۇۋاللاھۇ ئەھەدنى، يەنى بىسمىللاھىررەھمانىررەھىم، ئەلھەمدىنى دېمەكچى. مانا بۇنى ئوقۇيدۇ ۋە قۇل ھۇۋاللاھۇ ئەھەدنى نېمە قىلدى؟ ئوقۇيتتى، دېدى، دەيدۇ. يەنى ئىخلاسنى. ۋە مۇئەۋۋىزەتەينى. يەنى قۇل ئەئۇزۇ بىرەببىل پەلەق بىلەن قۇل ئەئۇزۇ بىرەببىن ناسنىڭكى ئۆزىنى قۇل ھۇۋاللاھۇ ئەھەد بىلەن بىللە قوشۇپ، ئۈچىنچى رەكەتتە مانا مۇشۇنىچۇ نېمە قىلدى؟ ئوقۇيتتى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ناسائىي ئابدۇراھمان ئىبن ئەبزادىن رىۋايەت قىلدى. مانا بۇ ھەدىسنى ئەھمەد ئۇبەي كەئبىدىن رىۋايەت قىلدى. ۋە ئىمام دارىمى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن مانا يۇقىرىقى ھەدىسنىڭكى ئوخشىشىنى رىۋايەت قىلدى. لېكىن مانا بۇ ئىبن ئابباس، بۇ يەنى ئىمام ئەھمەدتىن دارىمى مانا مۇئەۋۋىزەتەينى نېمە قىلمىدى؟ دېمىدى. يەنى بىرىنچى رەكەتتە سەببىھىسمىنى، ئىككىنچى رەكەتتە قۇليانى، ئۈچىنچى رەكەتتە قۇل ھۇۋاللاھۇ ئەھەدنى ئوقۇيدۇ دەپچۇ بار. يەنى دېمەك، بۇنىڭدا ئىتتىپاق. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەم داۋاملىق مانا مۇشۇ ۋىتىر نامىزىدا مۇشۇ ئۈچ سۈرىنى ئوقۇسا، ئۈچ رەكەتتە، بۇ ناھايىتى نېمە ياخشى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇپتۇ دەپ ئوقۇساق، بۇ ساۋاب جىق ئەمدى. ھەسەن ئىبنى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ھەسەن، ئۆگەتتى ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر مۇنچە سۆزلەردىن كېيىن ئۇنىچۇ دەيمەن ۋىتىرنىڭ قۇنۇتىدا. ۋىتىرنىڭكى قۇنۇتىدا دەيدىغان بىر مۇنچە كەلىمىلەرنى نېمە قىلدى؟ ئۆگەتتى، دەيدۇ. ئۇ قاۋۇ. اللهم اهدني فيمن هديت، وعافني فيمن عافيت، وتولني فيمن توليت، وبارك لي فيما أعطيت، وقني شر ما قضيت، فإنك تقضي ولا يقضى عليك، إنه لا يذل من واليت، تباركت ربنا وتعاليت دېگەن مانا مۇشۇ دۇئانى ۋىتىرنىڭكى قۇنۇتىدا ئوقۇشقا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئەڭ ياخشى كۆرىدىغان نەۋرىسى بولغان ھەسەنگە مۇشۇنداق نېمە قىلىپ بېرىپتۇ؟ ئۆگىتىپتۇ. ئۆگىتىپتۇ. اللهم اهدني فيمن هديت. ئى ئاللا، ھىدايەت قىلسىلا مېنى ئانداق بىر كىشىنىڭ قاتارىدىكى ھىدايەت قىللا. يەنى ھىدايەت قىلغان كىشىلىك قاتارىدا مېنىڭكى ھىدايىتىمنى نېمە قىلسا مۇستەھكەملىسە. مېنى ھىدايەتنىڭ ئۈستىدە سابىتچۇ قىلسىلا. ۋە ئاپىيەت، خاتىرجەم قىلسىلا، سالامەتلىك قىلسىلا مېنى، ئانداق بىر كىشىنىڭ سالامەت قىلسىلا مېنى، مۇشۇنداق كېسەل، مۇشۇنداق ئاپەت، مۇشۇنداق گۇناھ، مۇشۇنداق ھارام نەرسىنى قىلىپ قېلىشتىن مېنى نېمە قىلسىلا، ساق-سالامەتچۇ قىلسىلا، ئانداق بىر كىشىنىڭكى قاتارىدىكى ساق-سالامەت نېمە قىلدا، مېنى ساق-سالامەتچۇ قىللا. يەنى ئۇ ئادەملەرنىڭكى ئۆزىنى ھارامنى قىلمايدىغان، مانا زەھەرلىك نەرسىنى يېمەيدىغان، خاتا ئىشنى قىلمايدىغان، مانا بۇ بەدەنگە زىيانلىق بىر نەرسىنى يېمەيدىغان مۇشۇنداق بىر ئادەملەرنى قىللا، مېنىمۇ شۇ ئادەملەردىن شۇ قىلسىلا. وتولني فيمن توليت. مانا ئىگە بولسا سىلەر ماڭا ئانداق بىر كىشىنىڭ قاتارىدىكى ئىگە بوللا سىلەر ئۇلارنىڭ ئىشىغا. ئۇلارنىڭكى دۇنيا ۋە ئاخىرەت ئىشلىرىغا سىلەر ئىگە بولغان بىر مۇنچە نېمىلىرى بار، كىشىلىرى بار. مېنىمۇچۇ، مېنىمۇ شۇ كىشىلەرنىڭ قاتارىدا قىلسىلا. وبارك لي فيما أعطيت. مېنى بەرىكىتىنى بەرسىلە. مەن ئۈچۈن ئانداق بىر نېمەسىدىكى سىلى بەرلە. سىلى ماڭا بەرگەن نېمەت ۋە بارلىق پۇل مال نەرسىنىڭكى ئۆزىدە ماڭا شۇ مالنىڭكى بەرىكىتىنى، يەنى كۆپلۈكىنىچۇ بەرسىلە. زىيادە قىلىپچۇ بەرسە، بەرىكىتىنى بەرسىلە. ساقلىسا ياللا مېنى، ئانداق بىر نېمەسىنىڭكى يامانلىقىدىنكى نېمە قىللا، ھۆكۈمچۇ قىللا. مېنى ھۆكۈم قىلىپ، يەنە قەدەر قىلىپ بەركەتتە، بەركەتكەن نەرسىنىڭكى ئۆزىنىڭكى يامانلىقىنى مەن قىلىپ قېلىشتىن. شۇ ماما ما ئىشنى قىلسا، مانداق قىلسا يامان بولىدۇ، گۇناھ بولىدۇ، خاپىلىق ئېلىپ كېلىدۇ، دەيدىغان بىر مۇنچە ئىشنىچۇ ئاللىماقاچان بەكىتىپ بولغان بەكىتىپ بولغانلار، بەكىتىپ بولدىلا. بەكىتىپ بولغان بولغاندىكىن شۇ ئىشلارنى قىلىش، يەنى شۇ ئىشنى قىلىدىغان بىر سەۋەبلىرى بار. شۇ سەۋەبنى قىلىپ قېلىشتىن مېنى نېمە قىلسىلا، يا ئاللا، ساقلىسىلا. مەن ئۇ سەۋەبنى قىلىپ، سىلەر ئاشۇنداق بەكىتىپ بولغان يامان ئىشقا مەنچۇ گىرىپتارچۇ بولۇپ قالماي، دەيدۇ ئەمدى. چۈنكى سىلەر ھۆكۈم، پەقەت سىلەر ھۆكۈم قىلىلا. سىلىنىڭكى ئۈستۈنلىرىگە ھېچقانداق بىر كىشىنىڭكى، ھېچقانداق بىر مەۋجۇداتنىڭ ھۆكۈم قىلىش ھەققىچۇ يوق، دەيدۇ. يەنە جەزمەن، شەن خالىي، مانا، خار بولمايدۇ، ئانداق بىر كىشىگە نېمە بولدى، نېمە بولدى؟ سىلىچۇ ئىگە بوللا. سىلى ۋەلى بوللا. سىلى ئۇ ئادەمگە يېقىن بوللا. يېقىن بولۇپ، ئۇ ئادەمنى مېنىڭ يېقىن دوستۇم، يېقىن بەندەم دېگەن كىشىلەرنىڭكى ئۆزى مېنى ھەرگىز نېمە بولمايدۇ، خارچۇ بولمايدۇ. ئانداق بولغاندىكىن سىلىگە مۇشۇ قازا قەدەر قىلىپ بەكىتىۋاتقان ئاشۇنداق يامان ئىشلارنىڭكى سەۋەبىنى قىلىشتىن، شۇ بېرىپ قېلىشقا مېنى سەۋەب، شۇ ئىش گىرىپتار بولۇپ، مېنى قىلىپ قېلىشقا سەۋەب بولۇپ قالغان ئىشنى قىلىشتىن مېنى نېمە قىلسىلا، ساقلىسىلا. تابارەكتە رەببەنا ۋە تائالەيت. مېنى بەرىكەتلىك بوللا، ھەي بىزنىڭ رەببىمىز، رەببەنا دېگەن، يا رەببەنا دېگەن گەپ. يەنى بەرىكىتى ناھايىتى جىق بولدى. شۇ ئاللانىڭ بەرگەن نەرسىنىڭكى ناھايىتى كۆپچۇ بولغان، ئەي بىزنىڭ رەببىمىز. ۋە تائالەيت، ھەممە نەرسىنىڭكى ئۈستىدىچۇ سىلى بوللا. ئەڭ ئالىيسى نېمە؟ سىلە. دەپ مۇشتاقچۇ دېگەن گەپ ئەمدى بۇ. ئانداق بولغاندىكىن بۇ، مانا مۇشۇ دۇئانى، مانا ۋىتىر نامازنىڭكى ئاشۇ نېمىسىدە، قۇنۇتىدا بۇنى ئوقۇشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەسەن رەزىياللاھۇ تائالا ئۆگىتىپتىكەن. ئانداق بولغاندىكىن، مانا قۇنۇت نامىزىدىكى ئايرىم كېلىدۇ، ما يەردە تۆۋەندە ئايرىم بىر باب بار، بابۇل قۇنۇتى دەپ. ئەمدى بۇ يەردە ما گەپنى ئەكىرىپ قويۇشنىڭكى ئۆزى، ۋىتىر نامىزىنىڭكى ئۈچىنچى رەكىتىدە ئۈچ ئايەتنى، مانا ئۈچ رەكەتىدە ئۈچ سۈرىنى ئوقۇدى يا، ئوقۇغاندىن كېيىن ئاندىن سالام بەر دېگەن گەپ چىقىپ قالدى-دە، چىقىپ قالغاندىن كېيىن ياق، ئۇ يەردە بىر ۋىتىر ئوقۇيدىغان بىر ئىش نېمە؟ قۇنۇت ئوقۇيدىغان بىر ئىش بار، ما قۇنۇتنىچۇ ئوقۇيدۇ دېمەكچى ئەمدى. بۇنىڭ ئۈچۈن دېگەن گەپ، شۇڭا كەلتۈرگەن گەپ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ قۇنۇتنى ئوقۇشنىڭكى ئۆزىدە بەزى مەزھەپلەردە ما دۇئانى قىلىدۇ. بىز قانى قىلىمىز؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان باشقا بىر رىۋايەتكە ئاساسەن باشقا بىر دۇئا بار. ئاللاھۇممە ئىننا نەستەئىنۇكە ۋە نەستەغفىرۇكە دېگەن دۇئا. بۇنىچۇ قىلىمىز. ئەگەر ئۇنى ئوقۇشقا كۈچ يەتمىسە، ئۇ ئادەمنىڭكى قانداق قىلىدۇ؟ رەببەنا ئاتىنا فىددۇنيانى ئوقۇيدۇ. ياكى ئاللاھۇممەغفىرلى ئوقۇپچۇ قىلسا بولىدۇ، ئۇنى يا دەپ بولغۇچە ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئەبۇ داۋۇد، نەسەئىي، ئىبنى ماجە، دارىمى رىۋايەتچۇ قىلدى. ئۇبەي ئىبن كەئب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇبەي، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى سالام بەرسە ۋىتىردا دەيتتى، سۇبھانەل مەلىكىل قۇددۇس دەيتتى، دېدى سالام بېرىپ بولغاندىن كېيىن. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد، نەسەئىي رىۋايەت قىلدى ۋە زىيادە قىلدى ئىمام نەسەئىي. مانا ئۈچ قاتا دەيتتى. سۇبھانەل مەلىكىل قۇددۇس، سۇبھانەل مەلىكىل قۇددۇس، سۇبھانەل مەلىكىل قۇددۇس دەپ ۋىتىرنى ئوقۇپ بولغاندىن كېيىن بۇنى دەيتتى. مانا ئۇزۇن قىلىتتى، ئۈچىنچى رەكەتتە يەنە ئۇزۇن قىلىتتى دەيدۇ، يۇتىدۇ. يەنى ئۇزۇن قىلىپ، مانا ئالدىرىماي ئوقۇپ مۇشتاقچۇ قىلىتتى دېگەن گەپ. ئىمام نەسەئىي ئۈچۈن بولغان يەنە بىر رىۋايەتتە ئابدۇراھمان ئەبزادىن رىۋايەت قىلدى، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن دېدى، ئاتىسى، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانلىك سالام بېرىپ بولسا، مانا دەيتتى، نېمە دەيتتى؟ سۇبھانە مەلىكىل قۇددۇس دەپ ئۈچ قاتا دەيتتى ۋە ئۆزىنىڭكى ئاۋازىنى ئۈچىنچى قېتىمدا كۆتۈردى. ئۈچىنچى قېتىمدا ئاۋازىنى كۆتۈرۈپ مۇشتاقچۇ قىلدى. يەنى دېمەك، مانا بۇ مەسچىتنىڭكى ئۆزىدە، مانا مۇشۇ رايونلىرىمىزدا يا باشقا يەردە ئوقۇلۇۋاتقان مۇشۇ ۋىتىر نېمە، مۇشۇ تەھەججۇد ناماز، ئۇنىڭدىن كېيىن مۇشۇدا زىكىر تەسبىھنى ئۆلۈپ ئوقۇش ئادىتىچۇ بار. بۇ ئادەت مۇشۇ ھەدىستىچۇ سابىت بولغان. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ۋىتىرنى ئوقۇپ بولغاندىن كېيىن ما زىكىر تەسبىھنىڭكى ئۆزىنى ئاۋازىنى كۆتۈرۈپ دېگەندىن كېيىن، بۇ ئاۋازنى كۆتۈرۈپ سۇبھاناللا ياكى ئەلھەمدۇلىللا دېيىش، ئۇنىڭ بارىدا ئاللاھۇممە ئەنتەسسالام ياكى سۇبھانەل مەلىكىل قۇددۇس دېيىش، بۇ نېمىكەن؟ ئاۋازنى كۆتۈرۈپ مانا دېيىشچۇ، بۇ دۇرۇسكەن. ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەلى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى دەيتتى، ئۆزىنىڭكى ۋىتىرنىڭكى ئاخىرىدا نېمە دەيتتى؟ مانا مۇشۇ دۇئانىچۇ ئوقۇيتتى. نېمە دەپ؟ اللهم إني أعوذ برضاك من سخطك وبمعافاتك عن عقوبتك وأعوذ بك منك لا أحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك دېگەن مانا مۇشۇ دۇئانىچۇ ئوقۇيتتى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئەبۇ داۋۇد ۋە تۇرمۇزى ۋە نەسەئىي، ئىبنى ماجە نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى ما دۇئانىڭكى ئۆزىنى، مانا ئانى يۇقىرىقى ھەدىستە ئۈچ سۈرىنى ئوقۇيتتى. ئوقۇغاندىكى تۈگەندى، تۈگىدى ئەمەس. يەنى ئۈچىنچى رەكەتتە ۋىتىر ئوقۇغان ۋاقتىمىزدا دۇئانى ئوقۇيمىز. ئۇنىڭدىكى ۋىتىرنى ئوقۇپ بولغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا، ما سۇبھانە مەلىكۇل قۇددۇس دېگەن بۇنى نېمە قىلدى؟ بۇنى ئوقۇيتتى. ئەمدى يەنە بىرسىگە ئاندىن كېيىن، يا ۋىتىرنى سالام بېرىشنىڭ ئالدىدا، مانىڭدا يوق. مانا ۋىتىرنىڭ ئاخىرىدا دەيدۇ. ۋىتىرنىڭ ئاخىرىدا دېگەن، مانا ئەتتەھىياتنى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاللاھۇممە ساللى ئەلانى ئوقۇپ بولغاندىن كېيىن، يا دۇئا قىلىپ بولغاندىن كېيىن سالام بېرىشنىڭ ئارىلىقى دېگەن گەپ بولىدۇ. ياكى بولمايسا سالام بېرىپ بولغاندىن كېيىن ما دۇئانى نېمە قىلدى؟ ئوقۇيتتى دېگەن گەپ. مانا بۇ دۇئانىڭكى مەنىسى يۇقىرىدا دەپ ئۆتۈلدى ئەنە. ئۈچىنچى پەسىل. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېيىلدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن، ھەل لەكە فى ئەمىرىل مۇئمىنىن مۇئاۋىيەتە ما ئەۋتەرە ئىللا بىۋاھىدەتەن. قالە ئەسابە ئىننەھۇ فەقىھۇن. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېيىلدى ئىبن ئابباسقا، ئايا سەن ئۈچۈن ئەمىرىل مۇئمىنىن بولغان مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ھەققىدە مانا بىر گەپ بارمىكىن؟ مانا ۋىتىر ئوقۇمايدىكەن بۇ ئادەم، پەقەت بىر رەكەت ئوقۇيدىكەن. مۇشۇنى بىر گەپ قىلىپ قويمامسەن؟ دەپتۇ. ئەمدى بۇ گەپنى دېيىشى، مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بىر مەۋلاسى بار، كۇرەيب دېگەن. شۇ ۋاقىتتىكى ئۆزىدە شامدا تۇرىدىكەن يا شامغا بېرىپتىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ كۇرەيبنىڭكى ئۆزى شۇ مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بىر رەكەت ناماز ئوقۇغان دەيدىكەن. كۆردى. كۆرگەندىن كېيىن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كىرىپ بۇ گەپنى شۇ دەيدىكەن. دېگەندىن كېيىن قاراپ باقساق، ھەر كۈنى دېگۈدەك مانا مۇشۇ مۇئاۋىيە بىر رەكەتنى ئوقۇيدۇ ۋىتىرنى. سىلى بىر گەپ قىلىپ قويماملا دېگەن گەپ. دېگەندىن كېيىن ئىبن ئابباس دېدىكى، توغرا قىپتۇ. چۈنكى ئۇ فەقىھ. چۈنكى نېمە ئۇ فەقىھ. ئالىم بىر گەپ، پەقىھ بىر گەپ. ئانداق بولغاندىن كېيىن يەنە بىر رىۋايەتتە دېدى ئىبن ئەبى مۇلەيكە، ۋىتىر ئوقۇغان ئىدى، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خۇپتەن نامىزىدىن كېيىن بىر رەكەتنىچۇ ۋىتىر نامازىچۇ ئوقۇغان. مانا بۇ مۇئاۋىيەنىڭكى قېشىدا ئىبن ئابباس ئۈچۈن بولغان بىر مەۋلا، يەنى كۇرەيب بار. بۇنى كۆرۈپتۇ. كۆرگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەم مەۋلا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كىرىپ، ئۇنىڭ ئۈچۈن خەۋەر بېرىپتۇ. مۇشۇنداق ئوقۇۋاتىدۇ يا بۇ ئۈچ رەكەت يا بەش رەكەت ئوقۇماي دەپ. دېگەندىن كېيىن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، دەئھۇ. تەرك ئەت ئۇنى. ئاي، كارىڭ بولمىسۇن. چۈنكى ئۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بولغان ھەمراھ بولغان. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەمراھ بولغاندىن كېيىن، ھەمراھ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بىر رەكەتنى ئوقۇپ قالغان بولۇشى، ئوقۇغان بولۇشى مۇمكىن. شۇ كۆرگىنىگە ئاساسەن شۇ ئوقۇغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن ئۇنى گەپ قىلساقچۇ بولمايدۇ دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىبن بۇخارىي، ئىمام بۇخارىي رىۋايەتچۇ قىلدى. يەنى دېمەك، مانا ساھابىنىڭكى ئوتتۇرىسىدىكى بولغان ئوخشىغان مەسىلىلەرنىڭكى ئۆزىدە مۇشۇنداق كۆز قاراشتا بولىدىكەن. يەنى ئۇنىڭغا نېمە قىلمايدىكەن، ئۆزىنىڭ ئىختىيارى. چۈنكى ئۇمۇ بىر ساھابە. ساھابە بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەمراھ بولدى دېگەن گەپ. ھەمراھ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەمراھ بولۇش جەريانىدا مۇشۇ ئەھۋاللارنى ئاڭلىغان، كۆرگەن بولۇشى مۇمكىن. ئانداق بولۇپ توغرا قىلدى دەيدىكەن. يەنى بۇ ئەمدى. ۋاي، نېمە قىلىۋاتىسەن، بۇ قانداق قىلغىنىڭ دەپ ئۇنداقچۇ دېيىشمەيدىكەن. بۇرەيدە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى، بۇرەيدە ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، ۋىتىر ھەقتۇر. ۋىتىر ۋاجىپ دېگەن گەپ ئەمدى. ھەق دېگەن شۇ. كىمگە؟ مۇئمىن ئەر-ئاياللارغا. كىمكى ۋىتىر ئوقۇمىسا، ئۇ بىزدىن ئەمەس. ۋىتىر ھەقتۇر. كىمكى ئوقۇمىسا، ئانداق بولغاندىن كېيىن، كىمكى ۋىتىر ئوقۇمىسا، ئۇ بىزدىن ئەمەس. يەنى ۋىتىر نامىزى نېمىدۇر؟ ھەقتۇر. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەم، مانا ۋىتىر نامىزىنى ئوقۇمىسا، ئۇ بىزدىن ئەمەس. يەنى مۇسۇلمانلار قاتارىدىنچۇ بولمايدۇ دېگەنتى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەتچۇ قىلغان. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىزنىڭكى ھەنىفىي مەزھەپتىكى ئىمام ئەزەم نېمە دەيدۇ بۇنى؟ ۋىتىر نامىزى ئۆزى ۋاجىپ دەيدۇ ئەمدى. ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبى سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئۇخلاپ قالغان بولسا ۋىتىر ناماز ئوقۇشتىن ياكى ئۇنتۇلۇپ قاپتۇ ئوقۇشنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى نېمە قىلسۇن؟ دەرھال ئوقۇسۇن، قاچانكى ئەسلىسە ۋە قاچانكى ئويغانسا. ئويغىنىپ ئەسلىگەن ھاماناملا مەيلى ئۇ نېمە قىلسۇن، ئۇ ئادەم ئوقۇسۇن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، دېدى. ئوقۇمىسا شۇ بولمايدۇ، دېدى، دېدى. ئانداق بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن ۋىتىر نامىزىنىڭكى قازاسىنى قىلىشچۇ كېرەك، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئەبۇ داۋۇد، ئىبن ماجە نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. مالىك ئىبن ئەنەس. يەتتى بۇ مالىكقا شۇنداق دەپكى، جەزمەن بىر ئادەم سورىدى ئىبن ئۆمەردىن ۋىتىر نامىزى ھەققىدە شۇ سورىغانلىقى ئۈچۈن يەتتى. ئايا ۋاجىپمۇ ئۇ ۋىتىر ناماز؟ دەپ سوراپتۇ. ئەمدى بۇ يەردە ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھنىڭكى زامانى شۇ ئىمام ئەزەمنىڭ زامانىغا ئوخشاش. ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى مۇۋەتتا دېگەن كىتابىنى يېزىشتا، مانا بۇ بىر يۈز نەچچىنچى يىلى ۋاپات بولغان ئادەم بۇ. ئەڭ ئەۋۋەل مۇشۇ مۇۋەتتا دېگەن كىتاب يېزىلغان. ئىمام بۇخارىيدىنمۇ زامانى بۇرۇن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىمام ئەزەم، ئىمام مالىك قاتارلىق ئالىملار بولغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىمام ئەزەمنىڭكى ۋاجىپ دېگەن ياكى باشقا ئۆلىمالىرىمىزمۇ بار. شۇ ئادەمنىڭكى ۋاجىپ دېگەن بولۇشى مۇمكىن. بۇ ئادەم شۇ گەپنى ئاڭلاپ، مانا بۇ نېمىدىن ئەمدى، بۇ كىمدىن؟ ئىبن ئۆمەردىن سوراپتۇ. ۋاجىپ دەيدىكەن، راست ۋاجىپمۇ دەپ. دېگەندىكىن ئابدۇللا ئىبن ئابباس، مانا ئابدۇللا ئىبن، مانا ئابباس دېدىكى، ئابدۇللا ئىبن ئۆمەر. جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋىتىر نامىزى ئوقۇغان ۋە مۇسۇلمانلار ۋىتىر ئوقۇغان، ۋىتىر نامىزى ئوقۇدى دەپ قويدى. دېگەندىكىن ھېلىقى ئادەم يەنە قايتا تەكرارلىدى. ۋىتىر ناماز ۋاجىپمۇ دېدى. يەنە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋىتىر نامىزى ئوقۇغان ۋە مۇسۇلمانلارمۇ ئوقۇدى دەپلا قويدى. يەنى ئەسلى ئادەتچۇ مۇشۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مالىك مۇۋەتتادا نېمە قىلغان؟ رىۋايەتچۇ قىلغان. ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان، دېدى ئۇ ئەلى. ئەمدى ئىمام مالىك ئۆزىنىڭ مۇۋەتتا كىتابىدا مانى رىۋايەت قىلىشتىكى ئۆزىدە، مانا ۋاجىپ، يەنى ۋىتىر نامازنىڭ ئۆزىنى ۋاجىپ دەپ قارىمايدۇ. قارىمىغاندىكىن شۇڭا ما ھەدىس ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھىگە يەتكەن. يەتكەندىكىن ئاندىكى بۇنى ئۆزى شۇ كۆز قاراشتا بولغاندىكىن بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى مۇۋەتتا كىتابىدىچۇ يازغان. بۇ مەزھەپ ئەمدى. ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ ئەلى. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ۋىتىر ناماز ئوقۇيتتى ئۈچ رەكەت بىلەن. ئوقۇيتتى بۇ ئۈچ رەكەتنىڭكى ئىچىدە توققۇز سۈرىنى ئوقۇيتتى مۇپەسسەلدىن. يەنى ئاخىرقى مۇپەسسەلدىن. مانا ئوقۇيتتى ھەر رەكەتتە ئۈچ سۈرىنى ئوقۇيتتى. ھەر بىر رەكەتتە ئۈچ سۈرىنى ئوقۇيدىكەن-دە ئەمدى. مانا بۇنىڭكى ئاخىرى قۇل ھۇۋاللاھۇ ئەھەد. مانا بولۇتتى. ئەڭ ئاخىرىدا ئۈچىنچى رەكەتتە قۇل ھۇۋاللاھۇ ئەھەدنى ئوقۇيتتى، ئەمما بىرىنچى، ئىككىنچى رەكەتنىڭكى ئۆزىدە، مەسىلەن، ئۈچ سۈرە، ئۈچ سۈرىدىن مۇشۇنداق ئوقۇيتتى، دېدى دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. يەنى دېمەك، ۋىتىر نامازنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئوقۇساق نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇس ئىكەن. يەنى ئەمما پەرزنىڭكى ئاخىرى، مۇشۇنى ئوقۇساق نېمە؟ ئۇ دۇرۇس. ياكى لەم يەكۇننىڭكى ئاخىرى مۇپەسسەل بولىدۇ. بەزى ئۆلىمانىڭ دېيىشىچە. ناپىدىن رىۋايەت قىلدى، دېدى ئۇ ناپى. بىرتى مەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن بىللە ئىدىم مەككىدە. ۋە ئاسمان نېمىتى مۇغەييەم، ناھايىتى ھاۋا تۇتۇق ئىدى. ئۇنىڭدىن كېيىن مۇشتاقتى. شۇنىڭ بىلەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا تاڭ ئېتىپ كېتىشتىن قورقتى، قورقۇپ، ئۇنىڭدىن كېيىن بىر رەكەت ۋىتىر نامازى ئوقۇدى. ئۇنىڭدىن كېيىن ھاۋا ئېچىلىپ كەتتى-دە، ھاۋا ئېچىلغاندىن كېيىن تاڭ ئاتمىغان. شۇنىڭ بىلەن كۆردى ئىبن ئۆمەر، شۇنىڭكى جەزمەن، مانا بۇ تېخى ئىبن ئۆمەرگە تېخى كېچىچۇ باركەن. تېخى كېچە باركەن، تېخى تاڭ ئاتماپتۇ دېگەننى كۆرگەندىن كېيىن، ئاندىن كېيىن جۈپلىدى ئۇ ئىبن ئۆمەر بىر رەكەتكە يەنە بىرنىچۇ نېمە قىلدى؟ جۈپ ئىككى رەكەت نامازنىچۇ ئوقۇدى. ئاندىن كېيىن مانا ئۇنى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئوقۇدى، ئىككى رەكەتنىچۇ ئوقۇدى. ئوقۇپ، مانا مۇشتاقچۇ قىلدى. ئاندىن ئىككى رەكەتنى يەنە ئايرىم ئوقۇپتۇ-دە، ئەمدى، ھېساب بولمىغاندىكىن دەپ. ئاندىن كېيىن تاڭ ئېتىشنى قورقۇۋىدى. يەنى تاڭ ئېتىپ كېتەمىكىن دەۋىدى، شۇ ئىككى رەكەتنى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بىر رەكەتنىچۇ ئوقۇدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا بىر رەكەتنى ئايرىم ئوقۇساقمۇچۇ نېمە قىلىدىكەن، ئۇ بولىدىكەن دەيدۇ. بۇ مانا بۇ ئىمام مالىكنىڭكى نېمىسى، مەزھىپى. ئىمام مالىك مانا ۋىتىرنى بىر رەكەت ئايرىم ئوقۇيدۇ دەيدۇ، شۇڭا كەلتۈرگەن گەپ. شۇڭا بۇ ھەدىسنى ئىمام مالىك نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى، ئۇلار شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى ئوقۇيتتى ئولتۇرۇپ، نامازچۇ ئوقۇيتتى. مانا مۇشۇ نەپلە نامازنى. ئۇنىڭدىن كېيىن ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاھالۇكى ئولتۇرۇپ. يەنى ئولتۇرۇپ قىرائەتچۇ قىلىتتى. قاچانكى قېلىپ قالسا ئۆزىنىڭ قىرائىتىدىن بىر نېمەسىنىڭكى مىقدارىكى بولىدۇ 30 يا 40 ئايەت. قېلىپ قالغان ۋاقتىدا تۇرتتى، يەنى ئوقۇيتتى قېلىپ قالغان، يەنى ئايەتنى ۋاھالۇكى ئورتۇغىچە ئىدى. مەسىلەن، 100 ئايەتنى ئوقۇماقچى بوپتۇ، ئاندىن كېيىن يەنى 30 يا 40 رەكەت قېلىپ قالغان ۋاقىت ئۆزىدە ئۇ چاغدا دىققەت قىلىپ قالغاننى يەنە ئۆرتۈپ مۇشۇنداق نېمە قىلىپتۇ، ئوقۇيتتى. ئاندىن كېيىن رۇكۇ قىلىتتى. ئاندىن كېيىن سەجدە قىلىتتى. ئاندىن كېيىن قىلىتتى، ئىككىنچى رەكەت ئاشۇنىڭ ئوخشىشىنى قىلىتتى. يەنى ئۇ چاغدا ئىككىنچى رەكەت قىلغان ۋاقىتتا ئولتۇرۇپ ئوقۇپ، يەنە ئازراق قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئايەت، ھېلىقى ئايەتنى قوشۇپ ئوقۇشتا، يەنە قوپۇپ، يەنە قالغىنىنى ئوقۇپ، يەنە رۇكۇ سەجدە قىلىپ مۇشۇنداقچۇ قىلدى. يەنى دېمەك، بۇ نەپلى نامازنىڭكى ئىچىدە مانا مۇشۇنداق يەنە قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ توغرا، يەنى كەڭرى. كەڭرىچىلىك بار يەنى دەيدۇ. ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى. شۇنداق جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى ئوقۇيتتى. مانا ۋىتىر نامىزىدىن كېيىن ئىككى رەكەتنى ئوقۇيتتى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى، زىيادە قىلدى ئىبنى ماجە. يەڭگىل، يەڭگىل ئىككى رەكەتنى شۇ ئوقۇيتتى دەيدۇ. ۋاھالۇكى پەيغەمبەر ئولتۇرغۇچى ئىدى. يەنە بۇ يۇقىرىقى ھەدىستىن بارتى، ما ھەدىستىن چىقتى. ئانداق بولغاندىكىن، مانا ۋىتىر نامازنى ئوقۇپ بولغاندىن كېيىن، تاڭ ئېتىشتىن بۇرۇن ۋاقىت بولغان بولسا، ئىككى رەكەت نامازنى شۇ ئوقۇپ قويغان ئادەتتە بار. ئەمدى بۇ نامازنىڭكى ئۆزى ئوقۇش ھەدىسى بار، ئەمما ئۆلىمالىرىمىز مۇشۇنداق ئوقۇسۇن دەپ جىق تەكىتلىمىگەن بىر ناماز ئىكەن. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ۋىتىر نامازنى ئوقۇيتتى بىر رەكەت بىلەن. ئاندىن كېيىن رۇكۇ قىلدى ئىككى رەكەتنى. ئوقۇيتتى بۇ ئىككى رەكەتتە ۋاھالۇكى ئولتۇرغۇچى ئىدى. قاچانكى مانا ئىرادە قىلسا شۇكى رۇكۇغا تۇرتتى، ئاندىن كېيىن رۇكۇ قىلدى دەيدۇ ئەمدى. ئەمدى رۇكۇ قىلىش ئىرادە قىلسا قۇپ ئېتىپ، ئاندىن كېيىن رۇكۇ قىلىپ، ئاندىن كېيىن سەجدە قىلىپ مۇشۇنداق ئوقۇيدىكەن ئەمدى. يەنى ئۆرە تۇرۇپ، ئولتۇرۇپ ئوقۇپ، ئولتۇرۇپ قۇلاققا قىلىپ ئوقۇپ، ئايەت، سۈرە پاتىھە، سۈرىنى قوشۇپ، ئاندىن كېيىن رۇكۇ قىلىمەن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قوپۇپ رۇكۇ قىلىپ، ئاندىن كېيىن سەجدە قىلىپ مۇشۇنداق ئوقۇيدىكەن. يەنى دېمەك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا مەن ياشىنىپ قالدىم ياكى مىجەزىم مۇنداق بولۇپ قالدى دېمەستىن، مانا بۇ نەپلى نامازنى، بولۇپمۇ ۋىتىر نامازنى تەرك ئەتمەيدىكەن. مانا بۇ ھەدىسنى ئىمام ئىبنى ماجە رەھمەتۇللاھى ئەلەيھى رىۋايەت قىلدى. سەۋبان رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ سەۋبان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ما ئۇيقۇسىزلىق نېمىدۇر؟ مانا جەھدتۇر، جۆھدتۇر. يەنى نېمىدۇر؟ جاپادۇر ۋە ئېغىردۇر. يەنى ما ئۇيقۇسىزلىق، يەنى تازا ئۇيقۇ كېلىدۇ ئادەمنىڭكى تاڭ ئاتايدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قوپۇپ ئۇيقۇسىزلىق ھالەتتە بولۇش دېگەن ئادەمگە بەك ئېغىر قىلىدىغان مۇشەققەتلىك بىر نېمە ئۇ ئىش. قاچانكى سىلىنىڭ بىرىڭلار ۋىتىر ئوقۇماقچى بولسا، ئىككى رەكەت نېمە ئوقۇسۇن؟ نامازچۇ ئوقۇسۇن. ئەگەر قوپسا ئۇ ئادەم كېچىدە قوپسا، ئەگەر كېچىدە قوپۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئاشۇ ئىككى رەكەت نامازچۇ بولىدۇ. ئۇ ئەگەر قوپالمىسا، مانا بولىدۇ بۇ ئىككى رەكەت ئۇ ئادەم ئۈچۈن مانا ۋىتىر نامازغا ھېسابچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ئىمام تۇرمۇزىنىڭ رىۋايەت قىلغان ھەدىسى. يەنى بىر ئادەمنىڭ بەك ئۇيقۇسى كېلىپ كېتىپ، تاڭ ئېتىپ كەتكەن، شۇنداق بولۇپ قالغان ۋاقتى بار. ئېغىر كېلىدۇ، ئۇيقۇسى كېلىدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ كېچىدە يا ئەۋۋالقى تەرەپ ئىككى رەكەت ناماز ئوقۇپ ئاشتاققان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ شۇ كېچىنىڭ ئوقۇغان نامىزىچۇ بولىدۇ. ئەمما ئۇنداق ئوقۇغان بولسا، ئۇ چاغنىڭ ئۈچۈن نېمە بولىدۇ؟ مانا ئۇ دەرھال ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا كېچىدە قوپۇپ دەرھالچۇ ناماز ئوقۇسۇن. ئەگەر ئۇنداق ئوقۇماي تارتىپ قالسا، بۇرۇن ئوقۇغان بولسا، ئىككى رەكەت نامازنىڭ ئۆزى مانا ئاخىرقى ۋىتىر نامازنىڭ ئورنىچۇ بولىدۇ دېگەن گەپ ئەمدى. يەنى دېمەك، ۋىتىر ناماز قەتئىي ئوقۇماسلىقچۇ بولمايدۇ دېگەن گەپ. ئۇيقۇسى كېلىپ كەتكەن ۋاقىت ئۆزىدە قوپۇپ، ئاشۇنداق ئوقۇسا، مانا كېچىنىڭ ئەۋۋال يەنە ئوقۇپ، ئۇ چاغنىڭ ئۆزى ناھايىتى ياخشى. يەنى ۋىتىر ناماز ئوقۇماقچى بولسا، ئىككى رەكەت نامازنىچۇ ئوقۇسۇن دەيدۇ. ئىككى رەكەت ناماز ئوقۇسۇن. ئوقۇپ، ئەگەر كېچىنىڭ ئەۋۋىلىدە، ئۇنىڭدىن كېيىن كېچىنىڭ ئوتتۇرىسى بىر يەردە ئاخىرى قوپۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ چاغ ناھايىتى ياخشى. ئۇ چاغنى ئوقۇپ، يەنە ئىككى رەكەت قايرىم ئوقۇپ، يەنە ۋىتىر ئوقۇپ، مۇنداق قىلىدۇ. ئەگەر قوپالماي تارتىپ قالسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، ئاش كېچىنىڭكى ئەۋۋىلىدە ئوقۇغان ئاش ئىككى رەكەت ئۇ ئادەم ئۈچۈن ۋىتىر نامازچە ھېسابلىنىدىكەن، تاڭ ئېتىپ بولغاندىن كېيىن ياكى چۈشتىن بۇرۇن مۇنداق ئايرىم ئوقۇشنىڭ ھاجىتى يوق دېمەكچى. ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى ئوقۇيتتى بۇ ئىككى رەكەتنى ۋىتىردىن كېيىن. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئىدى؟ ئولتۇرغۇچى ئىدى. ئولتۇرۇپ نېمە قىلدى؟ مۇشتاقچۇ ئوقۇيتتى. ئوقۇيتتى. مانا بۇ ئىككى رەكەتتە، يەنى ۋىتىر نامازنى ئۈچ رەكەت ياكى بىر رەكەت ئوقۇپ بولغاندىن كېيىن، ما ئوقۇيدىغان ئايرىم بىر ئىككى رەكەت ناماز. ياكى تاڭ ئېتىپ بولغان بولسا، بامداتنىڭكى سۈننىتى بولىدۇ. بۇنداق نېمە رىۋايەت يوق ئەمدى مانىڭدا. ئانداق بولغاندىن كېيىن، شۇ ۋىتىرنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئايرىم ئوقۇلغان بىر ئىككى رەكەت ناماز بار. مانا بۇنى ئىككى رەكەت نامازنىڭ ئۆزىنى ئولتۇرۇپ ئوقۇيتتى. ئاندىن كېيىن بۇ ئىككى رەكەتتە مانا ئىزا زۇلزىلەتنى ۋە قۇل يا ئەييۇھەل كافىرۇننى نېمە قىلدى؟ ئوقۇيتتى. دېدى، دېدى. يەنى دېمەك، مانا مۇشۇنداق ئوقۇساق نېمە ئۇ؟ دۇرۇس. مانا ئوقۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋىتىر نامازى ئوقۇپ بولغاندىن كېيىن، يەنە ناماز ئوقۇغۇمىز كەلسە، يەنە ئىككى رەكەت ناماز ئوقۇپ، ئۇنىڭكى بىرىنچى رەكىتىگە ئىزا زۇلزىلەتىنى، ئىككىنچى رەكىتىگە قۇل يا ئاللا ئەييۇھەل كافىرۇننى ئوقۇساق نېمە ئۇ؟ ناھايىتى بەك نېمە ئۇ؟ ياخشى دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.